فترت برهان بتحتي فتاري فترت السلام تغنيت نحدري أول حبل تغنينا مدري سلا نفستنا قفينا البحري حجونا الناس وأنا وقعتها سلا زنغس مالي وحليب قوتها عمام قدمينا نزلو إيدك حال والله سماينا نبيدو وموضع لكاتي تجميرنا خزات مرام الكويس الزراحة سمريت الله يقرف صقي كيف وصنا سبت كيسعنا زرقي عسير سنا سيد عسير سنا يكرامتي وعجز صبره تقوي خلنا يوم تاي سرقيانا كم عيني عارات صديقات أصنادفن حبابات سفرة قلبه مهرت بحري تكنولوجي مرمر بحري ننقص وننقبرة شنشاي كتلام أبرة ننقص جو ننقص بيتنا تسات حدث مكاني مسمار جوحات مسقى بتاريخ ورقع ودمنا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي ووترو تمنيتنان باقنانيو لومون كم ووترو العلا قداس النزلوهم تحسوتات إذن لكم قريبنا لنا كساب موداتنا إذا مدب مسانا كتسون هدما بخبرنا عدماكم إذن لومي مدب أزيو قداسي كهون نخلو مداياتنا هي ودما زتنكف كهونيو of course politika وكنتاتنا يزوبانا بزقلت فملك أزك آيرو لزولو مدرخينا زلنا بخال من قبل مدايو دما شركنتاتن لفنتي كمون صمدوتات نريو زلنان زغول حل زلون قبر ملسن أكايدا ناي أبي أحمد دمابو منصر ناب حدقنيا أنفذ خدول زلو كنتاتون كرينا سلازي كسام مودا تامسانا سنحو لايك قبورو سبورت قبورو شير قبورو حقزو إذا فيديو زيادة ما بزو حاجة داس تحسو كلو عيو مجمريا قن بزخن جمرينا let's start بوغفيتو سلس تعزبو إز السعب بالسرات كانك قالحو فقيدو لنا يركب رجت سلام نمتقواس تدالو تاودي أفلا ما ينقلو صمدونا بولو إنه بوغن هاقري يزفنو بالسرات هذا كلهم اكتيفيستات تقراي نسلام كلتي وزبتات تكم سرح نغد سرحو منقستي ارتراز خلكلاي كونن مو أبزلولهم مو ساعات كتاتون كتوصن تخوليهم إلكم يركب كلته اتي عبينا يحقوس نبعت زسعبن نستغل كالت شرا برهان نبانا زغيرن بالسراتي دما انه سوزي من ستير فرا جست حقزنا لوزي ناي سلام كوريدور فطر بدنبي يجيبون من ستير فرا قبرلنا له لبل امنه زغ زخبر كاوت حزب تግራይ لومي رديت هياتون مو تتصبب زبل اقول تسفا بطميت تحلف تنفاساي كتهلون يامو لكع كم حزب السودان زلاتنا قراس قጫ مقلنا روح كندحن دلواتنا مو ኤርትራ ገዛኹምያ ድሕሪ ደጊም بطميت تحلف تنفاس تግራዋይ كتهلون يا 360 ዲግሪ ትዕጾ ትግራይውን አይ كتهلون يا إلكم الله بريزيدنت هاجري تجادلاي إسياس أفورك ويل إذا زربات رواز لهم أمنا قداسيت زخونة حبريتها يا بوغن من سيرترا ولا كأول توصو إذا أول زوال حبريتها ني إرترا زمل كتزينايو إرترا دما أقدس وسانة أبقدس مدرخ غير الله
እዚ ምናልባት ንፖለቲካዊ ሃልኪ ንዝተፈላለየ መዓላዕ ክጥቀምሉ ይኽእሉ እዮም ኢልኩም ክትዛረቡ ትኽእሉ ኢኹም ፖለቲካዊ ኩነታት ናቱ ፅኒሕ ኢለ ክገልፀልኩም እየ ቅድሚኡ ግን ሓደ ኣገዳሲ መልእኽቲ ከመሓላልፍ ደልየ ስለ ዘለኹ እዛ ናይ ኣወል ሓዙለይ መጀመርያ እስከዚያ ስምዕዋ I think my number one message, and this was consistent from, I think, the first time we ever had an interview, was I hope that the people of Eritrea would tell their stories more proactively. The lived experience that I've had for 4 years here is very different from the perception outside. There are many people who don't fully እዚኣ ሓንቲ ካብቶም ናይ UNDP ሰራሕተኛታት ኣብ ኤርትራ ዝኸደትን ኤርትራ ብቐረባ ክትፈልጣ ዝኻለትን ብዙሕ ግዜ ብዛዕባ ኤርትራ ኣገዳሲ ሓበሬታ ደውፀት ንፍዕቲ ኣፍሪካዊት ኦፊሰር ናይቲ UNDP ዝበሃል እዩ እንታይ መልእኽቲ ኣመሓላሊፍና እስከ እዚ ረእይዎ እሞ ምክንያቱ ሓደ ግዜ ንሕና ኣባና ዘሎ ፀገም እውን ናብ ካልኦት ዘይነመሓላልፎ ምዃንና እዩ ኤርትራ ER ኢንትረስት ዝብል ኣገዳሲ ኣካውንት ኣሎ ኢንስፓይሪንግ ስእልታት የውርድ እዩ ካብ ግዜ ናብ ግዜ ኤርትራውያን ኮይኖም ተቃወምቲ ዝበሃሉ ክንዲ ምንታይ ከም ዝደኽሙ ትፈልጡ ዶ ስእሊ ናይ ኤርትራ ንምብልሻው ኢትዮጵያውያን ድማ ሕጂ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ይጥቀሙ ኣለዉ ኤርትራ ክሳዕ ክንደይ ክፍእቲ ምዃና ሓንቲ ቪድዮ ላ ካብ ባፅዕ ዘውፅእዋ ንሓደ ክፋል ጥንታዊ ክፋል ናይ ባፅዕ ንዑስ ኢላ ደውፀት እዛ ቪድዮ እዚኣ ድከት ኣብሊዖማ እዮም ስለምንታይ ኤርትራ ድኽምትያ ሃገር ክትከውን ኣይትኽእልን እያ ንሃገር ዝኸውን ብቅዓት የብላን ንምባል እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ከረን ኢንተርናሽናል ኤርፖርት ኤርትራዊ ከምዚ ኢሉ ንክሓልም ዝተኣገደ ይድመስል ካልኦት ሃገራት ክሓልሙ መሰል ኣለዎ ኤርትራውያን ስለምንታይ ዘይሓልፉ ስለምንታይ ፋንታዚ ናይ ፖዚቲቭ ዘይህልወና ስለምንታይ ወትሩ ኣብቲ ኣሉታዊ ስእሊ ፀላእትና ዝቡና ኣብኡ ክጠንቀላዕላዕ ክንብል ንመርፅ ኣለና ንሕና እቲ ኢማጂኔሽን ናትና ክንደ ኤርትራዊ ሃገሩ ዝፈቱ ህዝቢ ዝፈቱ ንሃገሩ ከማዕብል ዝደሊ ዜጋ የለን ተበልኩ ምግናን ኣይኮነን ስለዚ እቲ ክንገብሮ እንደሊ ምዕባል መጀመርያ ኢንስፒሬሽን ክንፈጥር ኣለና ኢንስፓይሪንግ ኢሜጅስ ነፍሲ ወከፍ ሰብ ኢንተርኔት ዝጥቀም ዘሎ ብዛዕባ ኤርትራ ኢንስፓይሪንግ ኢሜጅስ መንእሰይ ኤርትራ ንእሽተይ ወለዶ ኤርትራ ብዛዕባ ኤርትራ ብዙሕ ፖዘቲቭ ናራይ ተስፋ ክስምዖ ክኽእል ኣለዎ ነዚኣ ብምባል ምስ ምንታይ ከተሓዛይ ለይ ኣነ ከም ዝብል ዘለኹ ከምዚ ደየሎ ነገር እንተሪእኻዮ ያ ዘየለ ነገር ሓሶት እኮ ይብልሎ ብዛዕባ ኤርትራ ተርዲኹም ኣለኹም ዘየለ ነገር ድማ ዝብለካ ሰብ ቀዳማይ ሓደገኛ ሰብ ንስ እዩ ስለምንታይ ከም ብለኩም ኣለኹም መጀመርያ ነገር ዘየለ ነገር ክትሓስብ ዝጀመርካ ኢኻ ትፈጥር ተርዲኹም ኣለኹም ኩሉ ነገር መጀመርያ ይነበረን ኣብ ርእስኻ ኢኻ ኢማጂኔሽን ትፈጥር ተርዲኹም ኣለኹም ኢማጂኔሽን ምስ ተፈጠረ እቲ ሪያሊቲ ዝስዕብ ስቕ ኢሉ ካብ ድቃሶንሲ ዝፈጥር ሰብ የለን እታ ክትገብራ ትደሊ መጀመርያ ኣብ ርእስኻ ኢኻ ፕሮሰስ ትገብራ ስለዚ እዚ ንሪኦ ዘለና ኣነ ብትኽረን ስለ ዝኾንኩ ዝያዳ ተንኪፋት ንኽብለኩም ይኽእል እየ ግን ብሓፈሻ ኤርትራ ክትበፅሖ ትኽእል ፖቴንሻል ክረኣየና ክኽእል ኣሎ ኤርትራ ናበይ ክትበፅሕ ከም ትኽእል ክረኣየና እንተዘይክኢሉ ነቲ ክውንነት እውን ክንሰርሓሉ ንኽእል ኢና ካብዚ ተመርኪሰ ሓንቲ ሓበሬታ ክበኩም ደልየ ኣለኹ እዚኣ እስከ ስምዕዋ እዚኣ ረእይዋ እንታይ ኣውፅእ ኣለኹ መሲልኩም ነዚኣ ሓሳብ እዚኣ ኣገዳሲቲ ሓሳብ እያ ነፍሲ ወከፍ ሰብ ድማ ክገብራ ዝኽእል ነፍሲ ወከፍ ድማ ኣበርክቶ ኣለዎ ካበይ ተበጊሰ ገይረ እዚኣ እስከ ነዚኣ ስምዑ ለይ መጀመርያ ከተሓዛ ስለ ዝደለኹ እየ سمعوا أنا جهرة ديكونس نسبو تسفات رئيسي نفس وكف إيرتراو تاجر سلسلة جزا خلوا الله زبيل حلمي تمني تعلني أو كجماعة جمن أو تغبساتاتن بزغلاتاتن مع سغون ده كان سبعة درس ما خوني بلا كانه دحرز كل زخدنا يا جوزنا أبوش أسرع متات نتاجرنا لنا دحرينا ناي بحكي لومي أبز حشة بوتار لنا بريزنت سياس دا دربازيا أبصنع قدا خلات هاجر ناي بحكي نهلاويا وساني قال ساب زدبرو تلو غزي يتراي نفس وقت كفير تراوي انت واحد سلسته غزا كلولو وي ون سلسته غزا كلولو مسز بناريو مس عبيتنا هاجرناريو مستي اقمامطنا هاجرناريو زمصو حسابي كاب زيروز ما يكونن نويح تحسب له حسابي زي انت يزبل زلغو جماجم بحرنا ايرترا ازي سفيو نفس وقت كفير تراو اقماجم بحري تامرا تاوز خونه بيتش هاوس كلو يخليو حاده كالاي نفسه كفير تراو أبكى بساتنا إيرترا نتمشوا زعل كنا تطير نخس سمار أو كل وغلي سال سيدما أبتم برعون معربون قلاتها زبان صفعتنا حرشة بروجكت زقبرولو زولون كقبرولو زغلن أو دما جزا كل وغل إذا حل مزن نفسه كفير تراو كهون زغليو انتهي لأنا وتيا يزي إذا زربازيا عند حرف تكيمنا الله نتا بريزنت سياسة وطاع كم حسب حزام ما زلوا ناب قبرك تكبر تتخيله
بقلل زبالة ناي 3.5 بليون قطباوي عدلنا نزارب زلنا كابي لو ماتيزوي ناي 3.5 بليون بليون opportunity in the making بمبالغ جلسكو حسب سمعون بزيا إذا حسب زيا كتكون سلة تخلي أمتي هي زلقو ما أسكت كون يا خا discuss كجبري Eritrea rise is inevitable sanctions or not إرترا تنسى أين إرترا معبالنا إرترا بلتسقنا إرترا زي تعرف حتى زي تعرفي نايقدني يقاون قرار لودي يلن كونتات كمي زي قدس إذا حجاتي نازل لنا مدرخ كم زي عينة حلمنا خنحلم زخلنا مدرخ مخانو كردانا خلاله مجمريا أفتسنا حساب كرراك نكلالنا so بريزنت سياسة فوركي رأيناتو أب حد أجات أمي كم زقالته نفسه كفير ترى سلسة جزاء كوننا له أبتي متشو زخانة كلمة زلوا كبساتات كم دما أبتي مثل سمايز مثل بريستين زخانة جماعة بحر كمون أبدا سيتاتنا مالتيو كتيلو دما أبتي فرتايل ويكا فريام زخانة مصابنا يرترا زخانة قلتها دما so إذا هجي كم حلمك الرأي خلي maybe but not impossible زي sounds ambitious maybe ما كم زي أمنا نقد ميت كيدو زحلم زي الله مثل خليجن زي كأل كايكونن here is how Eritrea can turn this dream into a development boom نزح حساب زي نزح حلم زي إرترا كم يجرا كتتكبر تغل مجمريا إرترا أنت عينة تزبل لو أبدقه نبي حق حجرو زفتو نحجرو مسواتك خفل زغل نمع بالي هذا ما كل زك على كجبر زغل زغا جنا وفوي نحجرو حلف قبل الله زغل ready to invest they wanted a home back home سلزي نفسه كفير ترى وبدقه زلو نفسه كفير ترى بدقه زلو أبير ترى جزاك الله يزلي سلزي 1 مليون دقنت لنا 1 مليون سب أبير ترى جزاك الله يزلي أوش تهجر زلون كمو دي نمن تاي أنا بتز الزعرب زلون كان عزوك كلا لنا زيادة نمن تاي صحيفة ما كنا نقرأ كم زيادة منقصير ترى بتزلوا نكباني هنت أدينا يقول ملء نعبنا هنت أتمكرات ريلو سلزي اتسو تدمرت برايفت سيكتور بحر حويسكا منقص بروجكتات كجبر خلي ولا نيدقة كامباين تاتمتي تاي جبر ولا مسكالوت نيدقة كامباين تات شركة جيرو جزاو تسرح سلزي أكن حادك نعطو مريت ببز موصلو معات حاجز جوز معات مودا ناي ريسورس جبر منقصير ترى بروجكت نيجزاو تجيرو مسكالوت نيدقة كامباين تات وانت مشاريعه جزاو تسرح كم تنس دليل بلان جيرو أبارتما زلوا جزاو تسرح إذا جزاو تزي من البات أبكيني أنت خيط تابي تبي أنت خيط أزيك كبوري ثلاثة كفل 4 كفل زلوا لعلمية الشح 250 شح قلتات يوم زبلوا غير ترى بس هي 7 شح نبلو أقدي ليه لو كم كنا تاخذ قبرة تغلقها هل 7 شح دولار ثلاثة كفل زلوا دي 4 كفل زلوا جزا كتقبر تغل كسرها خلها من قصك كسرها خلو أمين بعشرة شح كسرها خل خون ميبي سلزي 5 شح كاز بلزغل 4 شح كاز بلزغل 3 شح كاز بلزغل ولا 10 شح كاز بلزغل نبلو سلزي إيرترا وزيجا نزي بكفافل جيردي بقلا جيردي بزخون يقول من قدي كان زبيتيو جزاي جز مالتيو جزاي جز على زي إيرتراوي من قص إيرترا دما كابز دجزولوس بوحدو 5 شح سبا جزاء تغزو خلي أب أمريكا كندي سبالو أب سويس كندي سبالو أب جرمن كندي سبالو أب سويدن كندي سبالو أب نرويج أب يوكي أب فرانس أب بلجيوم يو نيم إت زخون لبوتاتات كندي سبالنا 5 شح نختركب قليلي أب أفريقيا زلوا زون كلهم إنفسترات أب جوبا زلوا أب دول السودان زلوا أب أوغندا زلوا أب أنغولا زلوا أب رواندا زلوا يو نيم إت أب كينيا زلوا ما عاد إنفستر يزلنا لذي 5 شح نختار بزح إذا كان زي ما زيادة نايز يسرح زي تسمادي ويون قدام يسرح ناتي كونز دلي أبزع عود زي كونز دلاني نير تراويان كم يجير كاتو منهم نتعدل زلوا كم يجير كات جلس كم يجير كا نتزبي نابزي كم ما تجبر that's gonna be my obsession أنا مسجزية مالتي so 5 شح ترخيبك ب7 شح بافريج جزي امه جزاوتين بر قال سب ناكل تمي تشح جز دللو فيلا كومبليت ناكل تمي تشح دي قال ملخ جزل زل سبالو اونيتو ابعد خاي خت جز زل نبار يسي رستيو ندق دق حق سجر زخلي امريكا زغ زغ ندق دق كسغريلكا كتمكح يتخلني because well بوغير كحطفت هدي كوين كيرترا كتكون يكون كان دق دق خان امريكا تحلم تلخ انا دق دق امريكا كورسوم زلنا امريكا كورس دلاني اونيتو سي واحد جنا بوتاتي لذي ايرترا هاجرين تيله أبزنو جزيو جزادي ولا خكاري يغزو خلي أبيرتراك نحوارو كولدون ولدون سجر أبيرتايخ قبرز دلي أنا شور مبزحت يرتراو بدجزلو زيادة حلمناتو سلازي تعجنو خفلة دي كونست تنول نمس أي نقول فزلنا حد جيز الرأينا أنا سلازي أنت حركة مزجرنا 5 شح 7 تمسيخة 3.5 بليون سيمبلي أبا خلا مسي هلا أجت جنزب ترى يكون كونزرو زلو غانة نزمان قصتي بس برايفت سيكتور مسكال كوينو كسر حز غليو إذا 3.5 بليون مس مثلا كابز كندي مخصب كل وين منقص يرترا كابت منقص مخصب تتقيم تاي قبري مجمريا
ህንፃ ናይ ኮንስትራክሽን ማለት ቻይና ይኹን ራሽያ ይኹን ዱባይ ይኹን ዩኤኢ ይኹን ኢትዮጵያ ይኹን ኬንያ ይኹን ሩዋንዳ ኩሎም ምንጭ ምዕባለዮም ህንፃ እዩ መጀመርያ ህንፃ እዩ ደቡብ ሱዳን እውን ከምኡ እዚ ሕጂ ተንሶም ዝነበረ ስለዚ ህንፃ እንድሕር ጌርካ ቁጠባ ናይቲ ሃገር ኣብ ከሎ እዩ ዝለዓል ዝኸይ ስለምንታይ ኣብ ህንፃ ኩሉ ሰብ ይተሳተፍ ንስኻ 70,000 ናይ ኤርትራ ትሰድድ ኣለኻ እዚ 70,000 ኣብ ኤርትራ ይክጠፍእ ሙሉእ حوت أكاوي كمتس بليكوت أكاوي كمتس سمين تكاوي كمتس ندعاي كاوي كمتس كاربنتر كاوي كمتس كل زي إيرتراوي كسرها سلزي إيرتراو من سي سرح كم دليتو خركبي كم دليتو كعبي إنجنيرات زلو جيومترات زلو ندعاء زلو جل زلو كله بياز لك everybody is gonna work سلزي ندقة موسى حلم كله ما يكونن أبعدهم تبوظ هون حلم كله مي من قصد ما ترفق جنزب سلزلو لتهم دقة زلو ترى يكونك سرح نسون بعلو سريحنا توم أبي إيرتراو زلو أبو واجا زخفل زلو بريت عواجا أنا ب7,000 تشيت لنا نعم ميبي ب7,000 نعفق شط الله ميخدنا أنا بدولار تشيت لنا فهمتي شاطهم زرع الواجا سلو زخفل زلو زتحت واجا نحتاتهم زمتن جزاو تدمع كسر يخل من قصدي جنزب ترخيب تراي عبيت بروجكتات جبر زغل نتت مرتديو نتت عناديو نتت هالي نجارات قربات دمع بزبالة زي كسالت أزغل بزمن قديم نزين مقبار دمع من قصدن حزبن بحده تجانيهم تسريحامي قبل على زي دما government can reinvest اوكي للو diaspora زلو سب جزان تجزيو ابي إيرترا عمتها فيكيشن كجبريو مصدقو مهنيات جزالو ابجزو خيني فيكيشن كجبر اباز عيور انتلو كابجزو يكايت سلاذ حلم له موتيفيشنال لو جزو خري كتصقن قال خدلي نيرترا زخي سم بزح كخوني سدروق إيرترا سددو بزح كخوني سلازي إيرترا نابند 300 ورح نسدد لنا شح كنسدد نخلينا شو سلامتاي سدرانا ولا نو انفستمنت لنا قال لنا قال لك ندي سبعة دما بس جزء نيرترا تقليل زعاتون كسرح زلنا بيرترا كم عبد زل مزويك خاون سلازي this is going to be a game changer نيرترا إذا خان تايز فترة لك توريزم زبال كبيرترا نعدو كري فيستيفال كرترا يكونس نجوزو كتسجن كعلى بروجكتات وجبر زلي بزح حسبنا بيرترا خاتيو سلازي إيرترا بونس كابتوريزم كابزح جنزاك تركبيا تكالات نيرترا دماك سرعي إذا كسرع مسرع يسب هوتيلات جو قال ملاك بسوء تحيزو بزح نجار خيط خلي مالتي سلازي Eritrean youth gets a job, purpose, and future rooted in their soil. سلازي إيرتراي من سيد من دقة دمام يلن. هجي أب حق خن متخلنا تجدا عبس أجام يكفتر نزي. جدا أجام كم زخنا نفلقين. إذا أجام زي دما بزي جدس إيرترا كتحالفوك كلا لوا. نزين تزي حليفنا دما وترو شجر كفتر النايو. وترو أجام كم تنايو. سلامتاي. اتنا عنا أجام زفتر زول حيلي. انتهي قبر له كردانا كخلاله. اتنا عنا أجام زفتر زول حيلي بزسمعوه لنفسه. نعنا نيرترا خوري كيبحر قوسدي عصب قوسدي قال يبلالو ابعدو كنت يقبرالو راي وزيو مفتر ብዙ ችግር አለበት የማምረቻ ቦታ ችግር አለ ሎጂስቲክስ ችግር አለ ፋይናንስ ችግር አለ የውጭ ምንዛሪ እጥረት አለ ፈጠራ ችግር ከሌለ አያስፈልግም ፈጠራ የሚያስፈልገው ችግር ኖሮ ችግር ለመፍታት ስለሆነ በዚህ ሐሳቤ ተባብረን ጠንክረን የኢትዮጵያን ብልጽግና የኢትዮጵያን ማንሰራራት በጋራ ማረጋገጥ እንድንችልና ለልጆቻችን የተሻለች ሀገር መተው እንድንችል የትብብር የመፍጠንና በስራሱ የኮንቬንሽን ሴንተር በመምጣት እንታይ ዝገብርቶ ለአቢ ሜድ ኢን ኢትዮጵያ ዝብል ኤክስፖ ገይሩ ኢንቨስተራት ናይ ተዓዲ ውሽጣዊ ናይ ደገን ዘሎ ኣብ ዓድና ኢንቨስት ጌርና ቁጠባና ከነማሓይሽ ክንክል ኣለና ኢሉ ንኩሉ ናብ ተዓዲ ኢንቨስተር ዓዲሙ ናይ ኢትዮጵያ ንብረት ከነፍርለና ንኤክስፖርት ዝዓለመ ነገር ክንሰርሕ ኣለና ይብላ ኣሎ ንኤርትራ ኣብ ዓውደ ኩናት ክእትዋ ይደልሎ ኣብ ናይ ኩናት መንፈስ ክእትዋ ይዝዕር ዘሎ ኣብ ናይ ኩናት ኮንፍሮንቴሽን ኣብ ግንባር ጠጠው ከም ትብል ክገብራ ይዘል ዘሎ ንነፍሱ ግን ኣብ ውሽጢ ዓዱ ነቲ ዶባት ንኻል ገይሩ ንውሽጡ ብቁጠባ ክዓቢ ይዘል ዘሎ ስለዚ we should never fall from this I know እቲ ኤርትራ ጽቡቅ ገይሩ ከም ዝፈልጦ ኣብዚ መድረኽ እዚ ኤርትራ ዝረይዋ ዓቢ ኤክስፖ ኣሚን ኤርትራ ፕሬዚደንት ናይ ኤርትራ ከምዚ ዓይነት ክገብረልና ክኽእል ኣለዎ ማለት ኤርትራ ክትዕድመና ክትክእል ኣሎ ንኩሉ መንእሰይ ዓዲማ ከምዚ ዓይነት ዓቢ ኮንፈረንስ ገይራ ሰብ ኮፍ ኢሉ መልእኽቲ ናይ ፕሬዚደንት ብቴሌቪዥን ጥራይ ዘይኮነ ብኣካል ሕልሚ ናይቲ ሃገር እዛ ፕሬዚደንት ኢሳያስ ቅድሚ ክንደይ ዝበላ ኣብ ኤርትራ ዓቢ ቢዝነስ ኮንፈረንስ ተገይሩ ነቲ ህዝቢ ናቱ ዓዲሙ ፕሬዚደንት ኤርትራ ራእይ ናቱ ክነግር ክኽእል ኣለዎ እዚ ዝግበረሉ መድረኽ ድማ በፂሕና ኣለና ሕጂ ሜይቢ ሎሚ ከውን ሜይቢ ድሕሪ ዓመት ክኸውን ይኽእል ገለ ግን ፕላን ክህሉ ክኽእል ኣለዎ ስለምንታይ ንዓና ንሓዋሩ ኣብ ኩናትን ኣብ ወረብ ኩናትን ከምብሩና ንባዕሎም ግን ክምዕብሉ ከነፍቅድ ክንክእል የብልናን ኦኬ ቅድሚ ሕጂ ዝነበረ ኩነታት ካሊእ ነይሩ እቲ መድረኽ ኣካልእ ስለ ዝነበርና ክንዛረብ ኣይንኽእል ኢና ሕጂ ዘለናዮ መድረኽ ግን ናይ ግድን ናብኡ ገፃ ክታቱ ክትክእል ኣለዋ የኤርትራ ብዘይ ወዓል ሕደር ደገ ዘሎ ዓቕማን ውሽጢ ዘሎ ዓቕማን ኣተሓሒዛ ንቕድሚት ገፃ ትጥምተሉ መድረኽ ኣቲና ከም ዘለና ይዝርዳኣና أبي أحمد زفترو زل دراما أبي أحمد زفترو زل شكر زيا نمنتهاي خامتي أمثيلكم
زاس اللي زي زمس أخوة أبي أحمد أبسلسة كينا تاوش هجرو خلوا ينزيها غير وازلو أبسلسة أجي سلمتها ينزيها أمس أياك نقرأكم يا بس سمعوا الدراما نايب حق زقرمي سمعوا بزي properly in preparation for the Eritrean war, for more war in Oromia and more war in Amhara region. I don't know. I'm not sure the Eritrean venture is about Assab. I think most Ethiopians think that Ethiopia actually needs Assab as a port and willing to pay in lives and treasure to recapture Assab. No, this is simply whipping. زي هسكيل يزبال حدا كابتوم لوجيكال ويكا مخنو يزخونه تنتنا بزعبا أكايدا نايكرنا أفريكا لأنه كله جن أبي أحمدن استراتيجياتون انتهي كون كم زغل أقداسي أبكل تسلسة مدرخات كم عينة حبري تاكب سمينا له زعبا باتعون زعبا ورب عسبون زعبا تجا بحرنا إثيوبيا وتزاري بلوت إنهي لهنرينا انتهي زبل زلهم أبي أحمد right now وقم سير ترايد اللهم زلوا يزنقر ويون نعسب نمملاس أفضل جبا حرنا بركاب كينات كجبر كم زغلي زنقر زلوا but is this really the case نبي حكي تعلماني أبي استوديو نبي حكي ديو عسب زليو زلوا كم إثيوبيا وخينا خنريه خلنا خي عسب أبزوان نزيو خن مزعي اللي نادو نزبل حتى كمل لسه سمعوه أتعذر بعد ما أنا زبل لكم سناكو إيرترا نقدميت نخيت أطعون مبالمبر أجندة كله نخال مس سايمبر نيجي أصل زجاج سايكون سمعوا أجندة passion. What they're saying embedded in that argument is saying that it is an agreement of two anti-Ethiopian rebel forces that denied Ethiopia access to the sea. That was the wrong narrative. We're going to right that wrong narrative by taking over Assab. So it's not about Assab. It's about war against TPLF and EPLF, who they say connived to deny Ethiopia access to the sea. Natural. حجي انتاي زبل زلو تزربا تي ترخايز دل زلو عبي مغنياتو انتاي زبل حلمي ابتي الليتنا يا محرا كمون ابتي الليتنا ايثيوبيا زنبر انتاي اللو افدق بحرنا ايثيوبيا هو حد زبهالن حزباو جنبار ويكا منغسي ايرترا زلو زيوم كلتيوم تمشاتي روميا من ايثيوبيا افدق بحر كم زي تركب غيروما زبل زياده ابتي الليتنا يا محرا بوتا زلو تحساسب باينيرو سلازي نزا زربازيا نزيوم كلتا نغرات ندحر علينا نزي هو حد قبل من مكسير ترى انت علينا نت تاريخاو جيجا كل عريان خلينا زبلت الرخاوي ونزربا ناريشن انت كجبرلي تي كفالنا يا محرا تتقليمه تهريمه زبل زنبره ابغنا اب كم زخون كجبريو تزعبي يصقمناتو وشتاو صقمي وشتاو نتا ايثيوبيا تبال هاجر يونيتن خفطرلا امانه بدي حطلا ناي مودا تتكيتناتو دمازيا سلازي كل سب او وشتو زلو قيمتا بافدق بحر ترخيبو هيوتو كم زغير غيركا تشطو ليتم معلتنا افدق بحر ترخيبنا افدق بحر ترخيبنا ابكون النت جن ابنتا يقبرالو سموج تكون النت يا قداسي بزعب افدق بحر يقبرالو سمو harbors that Ethiopia had were taken away because of the conspiracy of these forces. So this is about whipping passions to continue that war. Why do I say this? In the last 30 years, the Ethiopian connection to the world economy had shifted from Assab to Djibouti, to some extent Berbera, and to another extent Lamu, the Lamu ports in Kenya. They're building like 6 lanes highway connecting Lamu to Isiolo in Kenya, and from Isiolo to Addis Ababa, and the other one going to. Why would Ethiopia need another port? Why would Ethiopia need another port when its all orientation had changed? And why would Ethiopia need to see if Ethiopia سنتاي زبل زلو ناي بحق عقد زربايو زخا نفسه كثير تراكب دوزلو يولاون بزعب ايثيوبيا خنحسب كلنا انا حوارو شركنات قبل خلو شركنات كمان بوتا يبلو مس ايثيوبيا يزبلنا زلو ابز حلفه 30 عمت اب زبن مل زيناوي استوسنه يكون حجون انتكون ابي بعفز بلو زلو يكون بتكبار ايثيوبيا ناب ايرترا غزا افدغ بحر نختكم زخونه يكون ماستر بلان كم زي بالله يزنغر زلو اب جيبوتي ناب ايرترا ناب اديس ابا نا ايثيوبيا زخيد منقد بابور يكون صرغياتا تحت قرصي ودب دما بليونات انفست غيرلو زبلت ستاندرد زلو ودب الله نسو مس وحدهم بسومالي لاند ون ببربرا افدغ كوريدور الله بخمي كتقمولهم زي قدس سالسايد ما بودب ناي لامو ناي كينيا مالتيو شدشته
መንገዲ ዘለዎ ሃይዌይ ይስራሕ ኣሎ 6 ሌን ማለት 6 ላይና ዘለዎ ሃይዌይ ዓቢ ኣውቶባን ይስራሕ ኣሎ ስለዚ እንታይ ማለት እዩ ኢትዮጵያ ሓንሳብና ሓዋሩን ኩሉ እቲ ስትራቴጂካዊ ኣጠቃቅማ ናይ ባሕርናታ ቀይራ ዓሰብ ማለት ንኢትዮጵያ ማለት እዩ ዓሰብ ማለት ድግማ ናይ ጅቡቲ እዩ ስለዚ ጅቡትን ዓሰብን ሓደ እዮም ንኢትዮጵያ ማለት ዓሰብ ብጥሩሕ ወሪሮም ክሕዝዎ እንተኮይኖም እውን እንታይ ዝብልሱ ልዕሊ $50 ቢልዮን ኢንቨስት ክገብርሉ ኣለዎም ከምቲ ናይ ካልኦት ሃገራት ረኪቦሞ ዘለዎ ዕድል ንክገብሩ እንተኮይኖም ወደብ ናይ ጅቡቲ ክንደይ ቢልዮንስ ኢንቨስት ኮይንዎ እዩ ኣብ ሕጂ ዘሎ ስታንዳርድ በፅሑ ዘሎ ስለዚ ከምኡ ንክትሃንፅ ኮይንካ ቢልዮናት ገንዘብ ከድልየካ ወደብ ናይ ላሙ ናይ ኬንያ ከምኡ ቻይና ንክልትየን ንኬንያን ኢትዮጵያን ክልቲኦም ዓበይቲ ዕዳጋታት ስለዝኮኑ እንኳላይ ደቡብ ሱዳን ሓዊስካ ብሓደ ንክሰርሑ ነቲ ፅርግያ ቻይና እየትሰርሖ ዘላ ስለዚ ብጅቡቲ ዘለውን ከምኡ ምስ ኤርትራ ዘድልዮ ኣብቲ ኢንቨስትመንት ናቶም ኣብቲ ፕላን ናቶም ማስተር ፕላን ናቶም የለን ኢሉ ስለዚ እቲ ዘረባ ኣብ ዓሰብ ስለ ዘለካ ዘይኮነ ኣቢ ከመይ ገይሩ ኣብ ስልጣን ንክነብር ብኣፍ ደገ ባሕር ዝብል ሕልሚ ንህዝብካ ትጥብሮ እያ ተሕልሚ ስለዚ ክገብራ ድያ ኣይገብራን ካላርሲ እዩ ኣይገብራን ክብል ኣይክልነ እዩ ዝብል ኣብታ ዘረባ ናቱ ግን እቲ ዕላማ ኣፍ ደገ ባሕር ስለ ዝደልዩ ይኮነን ንዓና ብግምጣል እንታይ ማለት እዩ ኢትዮጵያ ናብ ደገ ባሕር ናይ ኤርትራ ክጥቀመሉ ይኩልን እዮም ብጀካ ንባፅዕ ባፅዕ ስለምንታይ ይብላ ኣለኹ ምክንያቱ ንትግራይ ባፅዕ ኣፀቢቑ ቀረባ ስለ ዝኮነ ንተጋሩ እዚ ኩሉ ላሙ ንብሎ ዘለና ሶማሊላንድ ንብሎ ዘለና ጅቡቲ ኣዝዩ ርሑቕ እዩ ንተጋሩ እቲ ዝበለፀ ከምኡ እውን ንገለ ክፋል ናይ ኣምሓራ ዝዓበየ ክፋል ናይ ኣምሓራ እውን ባፅዕ እቲ ዝበለፀ ባፅዕ ድማ ድሮ ተሰሪሑ ዘሎ እዩ ስለዚ እቲ ወደብ ዓሰብ ንካልእ ስትራቴጂካዊ ጥቕምታት እዩ ክኸውን ዝኽእል እምበር ኢትዮጵያ ዝበሃል ኢንቨስትመንት ገይሩ ነቲ ወደብ ክትጥቀመሉ ድልውነት ከምዘይብላ ኣብ ስትራቴጂ ናቱ የግዳስ ኣፍ ደገ ባሕሪ ዝብል ንዓና ኣብ ናይ ውግእ መንፈስ ክንነብር ካብ ስራሕን ምዕባለን ጠጠው ክንብል ሃገርና ካብ ምህናፅ ኣብ ካልእ ፕሮጀክታት ከይንኸይድ እሱራት ናይ ኩናት ክንከውን ንሱ ግን ኩሉ ፕላናቱ ብካሊእ ይሰርሕ ኣሎ ስለዚ ብከምዚ ኤርትራ ክትቅፅል ኣይትኽእልን እያ ኤርትራ ናይ ብሓቂ ውሳነ ኣገዳሲ ውሳነታት ትገብሮ ዘላ ብፍላይ እዚ ምስ ትግራይ ዝግበር ዘሎ ምስ ኣምሓራ ዝግበር ዘሎ ኣገዳሲ እዩ ሰሚዮም ገረባብትና ንዓና ናይ ኤርትራ ድማ ክጥቀምሉ ዝኽእሉ እሳቶም ጥራይ እዮም እቶም ካልኦት ኣይኮኑ ስለዚ ምዚኣቶም ርክብ ምግባር ነቲ ኣጀንዳ ናይ ኦሮሞማ ኣብዚኣ ኣነ ፅቡቅ ገይረ ገሊፀ ኣለኹ ኣብዚኣ ቅድሚት ዘራኸኹም ቪድዮ ነዚኣ መንእሽተይ ስምዕዋ ክነግረኩም እየ It takes Assad by force or any other way, by the way, even by peaceful, legal, international means which does not exist, even if they acquire that. It requires about $50 billion of investment to bring the port up to standards and to build a road connecting Assab to Ethiopia. Where would Ethiopia get $50 billion to invest on Assab? The budget of the federal government in Ethiopia is about $14 billion. So Ethiopia is going to spend its budget of 4 years on rebuilding. It's not about Assab. It's not about Assab. ስለዚ እንታይ ዝብል ዘሎ እቲ ጉዳይ ንዓሰብ ኢልካ ዝግበር ኣይኮነ እቲ ኣጀንዳ ዓሰብ ንቁጠባ ናይ ኢትዮጵያ ከምቲ ንሶም ኣብ ፕሮፓጋንዳ ዝብልዎ ዘለዉ ክሳዕ ክንዱ ኣገዳስነት ስለ ዘለዎ ማለት ኣይኮነ እንታይ ደኣ እቲ ዕላማ ነቲ ህዝቢ ነቲ ውሽጣዊ ፀገም ክፈትሖ ዘይከኣለ ብኡ ጠቢርካ እንተተኻኢሉ ድማ ኣንጻር ኤርትራ ምውጋእ ማለት እውን እቲ ህዝቢ ኣብ ጎንኻ ክኸውን ስለ ዝኽእል ኤርትራ ትጥፋእ ዋላ ንጠቀመላ ነቲ ቦታ ሒዝና ንወታደራዊ ጭዋዳ ንኣብነት ኣብዚ ብቁጠባ ጥራይ ዝርዮ ዘሎ እምበር ብስትራቴጂካዊ ኣቀማምጣ ንዓሰብ እንድሕሪ ሒዙ ንጅቡቲ ንመን ኢኻ ትብላ ንግብፂ ንምፍርራሕ ዓብ ተራ ኣለዎ ኣብ ልዕሊኡ ድማ ዓሰብ እንድሕሪ ሒዙ ኢትዮጵያ ከም ኤርትራ ኣይኮነን ከካርየ እዩ ንኢማራት ክበ እዩ ንቱርኪ ክበ እዩ ከማን ኣይኮኑ ንሶም ከም መንግስቲ ኤርትራ ኣይኮኑ ንሶም ንዝኾነ ይኹን ሓይሊ ንኣሜሪካ ክበ እዩ መዓት ገንዘብ ክትወሉ ከም ጅቡቲ ካብ ጅቡቲ ንላዕሊ ክሸጦ ይሱ ምክንያቱ ኢትዮጵያ መጋበርያ ስለ ዝኾነ ንዑ ምስ ክሰርሑ ዝኽእሉ ኩሎም ክሰርሑ ይኽእሉ እዮም ኤርትራ እንከም ይኮነትን ስለዚ እቲ ኣተሓሳስባ ኤርትራ በቲ ሓደ ነገራታ ኣትሪራ ክትሕስ ደልያ ካልኣይ ድማ ኤርትራ ብቁጠባ ሓፍ እንድሕሪ ዘይላ ኣፀቢቓ ክትምዕብል ተዘይክኢላ ኣብ ኢኖቬሽን ኢንቨስት ተዘይገይራ ኣብ ቴክኖሎጂ ኢንቨስት ተዘይገይራ መንእሰያት ደገ ዘለውን ውሽጢ ዘለውን ኣብቲ ቁጠባዊ ግስጋስን ተዘይጎይና እዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ነዊሕ ገይም ሓደጋ ከውድቑልና ከም ዝኽእሉ ምግንዛብ የድሊ ሓደጋ እንተዘየውድቑልና ኸ ንሓዋሩ ኣብ ናይ ውግእ መንፈስ ከም ነብር ክገብሩና እዮም ንሓዋሩ ኣብ ናይ ውግእ መንፈስን ኣብ ናይ ውግእ ታኸላን ከምብሩና እዮም ድሮ ናይ ሰውራ ወለዶ ዕድሚ ምሉእ ሃገር ኣብ ምክልኻል ይሕሊፍዎ ኣሎ ኣብ ኤርትራ ዘሎ መርሕነት ተጋደላይ እዚ ናይ ሰውራ ናፅነት ዘምፀ ክሳብ ሎሚ ኣይዓረፈን ኣሎ ክሳብ ሎሚ እቲ ዝተወለደ ብቐዳማይ ዙርያ ዝጀመረ እውን ዓብ ዕድመናቱ ኣብ ምክልኻል ናይ ሃገር ሓሊፍ ኣሎ how long can we go like this ንኽንደይ ብከምዚ ክንቅፅል ንኽእል ንኽንደይ ከ ምክንያታዊ ብከምዚ ትሰብ ክቅፅል ምክንያቱ ዝደገ ዝኸይድ ዘሎ
ካብ ደገ ዝመጽ ዘሎ ንውሽጢ ካቱ ተጀሚሩ ጥራይ ትውሽጢ ዘሎ ደገ መኻቱ ገድፎ እንተዘይ ዕድል ዝረኸበ ክጠፍእ ክፍትን እዩ ሃገር ድማ ብኸሙ ኣብ ዝበለጸ ደረጃ ክትበጽሕ ኣይትኽእል እያ ኣነ ሓደ ግዜ ክርዳእና ዘለዎ እቲ ኢትዮጵያ ዝበሃል ገለገለ ሰብ ኣሎ ናይ ኤርትራ እቲ መንግስቲ ኤርትራ ጽቡቕ ዝኾነ ስእሊ ከም ዘለዎ ይፈልጥ እየ ኣብ ደገ ዘሎ ሰብ ግን ዘይርድኦ ኣሎ ኢትዮጵያ ዝበሃል ሃገር ዘይጽንቀቕ ዓቕሚ ሰብ ዘለዎ እዩ ኣብዚ ራእዩ ሰሙናዊ ንሪኦ ዘለና ተርእዮ እዚ ተፍርሃኩም ኢለ ኣይኮንኩን ሰሙናዊ ከምዚ መንእሰይ መዓት ወታደር እዩ ዘሰልጥን ዘሎ ኣቢ ስለምንታይ ስራሕ ስለዘየለብቲ ሃገር 120 ሚልዮን ኣለኒ ዝብል ስራሕ ዝበሃል ከየለን ስራሕ ስለዘየለ ሰብታይ ከውን ወታደር ጥራይ ከውን ወይ ክስደዲ ወይ ወታደር ከውን ወታደር ስራሕ ስለዝኾነ ደሞስካ ስለዘለዎ ስለዚ ወታደራት ዝኾኑ ኩሉ ግዜ ኣለዎ ግፋ ከማን የድልዮ ግፋውን ይገብር ኣሎ ግን ወታደር ዝኾኑ ሰብ ኣይስኒ ኣብ ኢትዮጵያ እንታይ ኢና እንደል ዘለና ትርፊ ሰብ ስለዘለዎ እሱ ንዓና ኩሉ ግዜ ኣብ ገለ ፅሕፍትናተይስ እንታይ ኢሎም እስከመሊሶም ለይ ንሕና ሓሰብ ኣብቲ ገባሕሪ ኣመና እየ ዘገድሰና 20% ህዝብና ዋላ 20 ሚልዮን ተኸሲርና ማዓሰብ ተረኺብና የዋፅኣና ኢሎም ፅሒፎም ላይ ኣሎ ኣብቲ ኮሜንትናተይ ክንደይ ግዜ 20 ሚልዮን ሰብ ከሲርና እዚ ሓሰብ ተረኺብና የዋፅኣና ይንዓና ዝብል ኣተሓሳስባ መርሕነት ከም ኣለዎ ይብል ግን ካብኦም ኣይሕሹን እዮም መራሕቶም እውን ካብኦም ዝሕሹ መራሕቲ ኣይኮኑን ዘለዎም ስለዚ ኤርትራ ኢትስ አ ቢግ ታይም ኣይኖ መብዛሕትኡ ደገ ዘሎ ዝደልዩ ሓሳብ ኢና ንርኢ ዘለና እንተኾነ ኣነ ኣብዚ እንታይ ኢለ ኣለኹ መጀመርያ እዚ ምስ ትግራይ ዝግበር ዘሎ እዚ ኣወል ተዛሪብዎ ዘሎ ብዓይኒ እዚ ስትራቴጂካዊ ኣጠማምታ ክትሪኦ ከለኻ ልዑል ኣገዳስነት ዘለዎ እዩ ስለምንታይ ኤርትራ ምስቶም ጎረባብታ ብዝበለፀ ሽርክነት ክትገብር ኣለዋ እቲ 4 ኪሎ ዘሎ መንግስቲ ሕልምናቱ ካልእ ስለ ዝኾነ ንሕና ናይ ግድን ምስቶም ንሱ ከጥፍኦም ዝደሊ ዘሎ ሓይልታት ክንፈጥር ክንክእል ኣለና ስለምንታይ ኣብዚኣ መስምዕዎም እንታይ ይብሉ ኣለው ሽዑ ከነተሓዘልኩም የሚሆነውንና የማይሆነውን ነገር መለየት እንችላለን ወብ እኔ ነጋ ጠባ እዚህ ቤት እየበጣ ማውራው ኤርትራን ስለምጠላ ኤርትራ እንድትጠፋ ስለምፈልግ ሳይሆን በኤርትራና በኢትዮጵያ መካከል ጦርነት እንዳይነሳ ስለምፈራ ነው ይያልኩት ሺ ጊዜ ጦርነት አይቀሬ ነው ይህም ብዬ የምላችሁ ጦርነት ስለምወድ ስለምፈልግ ሳይሆን የኤርትራ አካሄድ ጦርነትን አይቀሬ የሚያደርግ ነው አሁን ባላችሁበት አካሄድ የምትቀጥሉ ከሆነ ጦርነት አይቀርም እኔ ነጋ ጠባ ማውራው ጦርነትን ለማስቀር ነው ከሰማችሁኝና ከተባበር ጦርነትን እናስቀራለን እማሰቡኝ ከሆነና ባለበት የምትቀጥሉ ከሆነ ጦርነቱ ይጀመራል ጦርነቱ የተጀመረ እጅንታይም ዝብሉ ዘለው እቲ ኩናት ንሕና ንፍትኖ ዘለና ሓልዮት ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራ ስለ ዘለና ኩናት ከይጅምር ስለ ንፈርህ ዘለና ንዑ ንምድሓን እዩ እዚኣ ዘረባ ስለምንታይ የምፃልኩም ኣለኹ እሳቶም ኩናት ንኽጅምር ንኸይጅምርን ኣይኮነን እቲ ገይምናቶም ዘሎ እንታይ ዳ ኣይ ኩናት ኣይ ሰላም ንኢትዮጵያ የርባሓ እዩ ኤርትራ ማኣስ ምዕባለ ጠጠው ኢላ ወይ እውን ብልፅግና ናታ ማኣስ ጠጠው ኢሉ ካብ 98 ክሳብ 2000 ኣብ ኩናት ምስ ወያነ ከላ ድዩ ኣብኡ ጠጠው ኢሉ ኸውን እዩ ንሓፂር ግዜ የግንሱ ናይ ኤርትራ ዝያዳ ዝቐተለ እንታይ እዩ ኣይ ኩናት ኣይ ሰላም ካብ 2000 ካብ 2000 ጀሚሩ ክሳብ ሕጂ ዘሎ ኣይ ኩናት ኣይ ሰላም ንኤርትራ ቀቲልዋ ስለምንታይ ከኸሙ ኣይ ኩናት ኣይ ሰላም ንኤርትራ ኩናት እዩ ንኢትዮጵያ ግን ከምኡ ይኮነን ምክንያቱ ኤርትራ ንኢትዮጵያ ክትወርድ ድሌት የብላን ኢትዮጵያ ግን ንኤርትራ ክትወርድ ድሌት ስለ ዘለዋ ኣይ ኩናት ኣይ ሰላም መንእሰይ ናይ ኤርትራ ኩሉ ኣብ ግንባር ጠጠው ከም ዝብል ኢኻ ትገብሮ ኣብ ልዕሊኡ ድማ ብቁጠባ ንኸይሰርሕ እገዳ ተወርደሉ ስለዚ ንኤርትራ ፓራላይዝ ንኽትከውን ኣብ ዝኾነ ይኹን ምንቅስቃስ ንኸይትንቀሳቀስ ደይመደ ኢሎም ሰርሕዎ እዮም ኣብዪ ኣሕመድ ዝገብሮ ዘሎ ድራማ ዋላ እውን ኩናት እንተዘይገበረ መንፈስ ናይ ኩናት ንዑ ከንቀሳቅሱ ስለዝኽእል ኤርትራ ነዚ ኩነታት እዚ ኣንቢባ ስጉምቲ ክትወስድ ትክእል ኣለዋ ሓደ እዚ ሕጂ ኣቲናያ ዘለና መድረክ ናይ ዘበነ ዶናልድ ትራምፕ ዝፈጥሮ ዘሎ ሞመንተም ኤርትራ ክትጥቀመሉ ክትክእል ኣለዋ ስለምንታይ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ናይ ኣሜሪካ ቆላሕታ ብፍጹም ክትረክብ ኣይኮነትን ኣሜሪካ ካልእ ፀገም ኣለዋ ስለምንታይ ከምኡ ብለኩም ኣለኹ ኣብዚ ሕጂ ብኢንተርናሽናል ሚድያ ዘጋጥም ዘሎ ንእሽተይ ክበኩም እየ ከተሓዞ ስለ ዘለኹ ሊስን ኬርፉሊ ኣብዚ እንታይ ኣጋጢሙ ለለንቀነ ኣይ ቲንክ እቲ ክንደይ መዓልቲ ኣብ ቅድሚ ክንደይ ኣጋጢሙ I'm not sure but give me a second I'm going to find you that video ኣንቲ ቪድዮ ነይራትኒ ነዚ ኩነታት እዚ ኣብዚ ሕጂ ዘጋጠመ ኢሎም ኣውፅዮማ ዘለው hold on
Germany's domestic intelligence agency has designated the far-right Alternative for Germany party an extremist organization and a threat to democracy. The AfD finished second in February's national election with almost 21% of the vote, making it the main opposition in the incoming parliament. The official classification doesn't mean the AfD is banned, but its activities will now be subject to even closer surveillance. The party says it will challenge the decision. انتينا نسمى زلنا جرمن حدا أقداسي بارتي أب جرمن زحيلة مبلك على كوينا من رجع زود بارتي AFD زبال alternative for Deutschland نزبل extreme يوين أخراري بارتي بمبال كوجدو حكينو خمزلو نرلنا إزي بمسرتو بتديمقراطية لهم زمكحول زنبرو هاجر دحر هاجر بأوروبا يودق كمزلو من يتزارب زلو it's a very shocking time نزو كنتات زيزك عم زلو نو ترى هاجر ويون حدش هاجر وي قال ملاكونا أمريكا بعلا زوج أوتو مجلس كباكمية أبكميز بله متفنان تأتيو خمزلو نخطر دوز أكل إزي أمريكا نتأكد أنا جرمن تك عملا هنس أرضو تبلالنا أمريكا مستهم قربتها كمان تسمع معي لأن مبالي له منيستر وجدات وزعين أمريكا ماركو روبيو انتهي المليسلهم Germany just gave its spy agency new powers to surveil the opposition. This is not democracy, it is tyranny in disguise. What is truly extremist is not the popular AfD, which took second in the recent elections, but rather the establishment's deadly open border immigration policies. ስለዚህ ናይ ኣሜሪካ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ንናይ ጀርመን መንግስቲ ዝወሰኖ አንጻሩ ይዛረባሎ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ጀርመን ድማ መሊሱ this is democracy እና ዴሞክራሲና this decision is a result of a thorough and independent investigation to protect our constitution and the rule of law. It is independent courts that will have the final say. እዚ ዘረባ እዚ ንሕና ብዲሞክራሲያዊ መንገዲና ንፍፅሞት ዘለና እዮም ዝብሉ ዘለዉ ዲሞክራሲ ማለት እንታይ ማለት እዩ ኢኻ ትመፅእ ሽዑ ህዝቢ ድዩ እቲ ዲሞክራሲ ማለት ህዝቢ ንህዝቢ እዩ መንግስቲ for the people by the people and ገለ እቲ መንግስቲ እዚ ህዝቢ መንግስቲ ይመርፅ መንግስቲ ድማ ህዝቢ የገልግል እዩ ዲሞክራሲ ዝበሃል ስለዚ ነዚ AFD ዝበሃል ዘሎ ፓርቲ መመሪፆ ህዝቢ ጀርመን ድሕሪ እዚ ናይ CDU ዝብልዎ እቲ ማእከላይ የማናይ ክንፊ ኮይኑ ግን ሞደሬት ራይት ዝበሃል ንሳቶም ተዓዊቶም ዝትሪእዎ ዘሎም ቻንስለር ኮይኑ ዘሎ ድሕሪኡ ዝዓበየ ነጥቢ ሒዙ ዝመፀ ድሕሪ ምርጫ ድማ እዚ CDU ዝበሃል ዝነበረ ፓርቲ ዝገብሮ ዝነበረ ኣካይዳ መንገዲ ክቕይር ስለ ዝጀመረ ድሕሪ ምርጫ ኣብ ዝተገበረ ፖሊስ እቲ AFD ክዕብልል ስለ ዝጀመረ ኣብ ዝመፅእ ዘሎ ምርጫ ንሱ ከም ዝዕወት ናተኣማመነ ስለ ዝመፅእ ዘሎ ናይ ግድን ክንዓፅዎ ኣለና ብምባል ይኣልይዎ ኣለዉ ኣብ ሩሜንያ ሓደ ፖለቲከኛ ፕሬዚደንት ኮይኑ ክምረፅ ምስ ቀረበ የማናይ ክንፊ ኣኽራሪዩ ራሻ ትሕግዘላ ብምባል እቲ ናይ ብራስልስ መንግስቲ ከምኡ ድማ ኣሜሪካ በዓል ኣምፅያ ነቲ ገዳ ከም ሰረዝዎ ርኢና ኣለና ተመሳሳሊ ድማ ኣብ ጀርመን ካብ ሃገር ናብ ሃገር ስለዚ እቲ ዲሞክራሲ ዝበሃል ኣብዚ ሕጂ ዘሎ ደረጃ ክሰርሕ ኣይክእልን እዩ ኣሜሪካ ድማ እንኳላይ ምስ ፈተውታ ይበኣሲ ዘለዋ ናይ ዩክሬን ኩነታት ኣብ ጠልጠል እዩ ዘሎ ሕጂ እውን ምስ ራሻ ዘሎ ገዲፎም ናብ ኩናት ገጾም ክኸዱ ከም ዝኽእሉ ኣሜሪካ ይበሃል ኣሎ ኣብ ናይ እስራኤል ጉዳይ ንእሽተይ ከርየኩም እየ ኣተሓሒዝና ክንሪኦ እቲ ናይ እስራኤል ዝበሃል ዘሎ እውን it's amazing ዘለናዮ መድረኽ ናይ ብሓቂ ዘገርም ምዃኑ after a missile impacted near Ben Gurion Airport outside of Tel Aviv. The attack was claimed by Yemen's Houthi rebels who have Houthi awish Israel comes harami ዝንገር ዘሎ ኣብዚ ሓለፈ መጠንቀቕታት ዝነበረ But you asked about the Houthi campaign. I mean, I think we're already seeing signs that the Houthis are saying no mas. They've been bombed. They've recognized that there are serious consequences. ምክትል ፕሬዚደንት ኣብ ዝሓለፈ መጠንቀቕታ ነቶም ሕቲ ሓደገኛ እናኾኑ ይመፁ ከም ዘለውን ን48 መዓልቲ ከየቋረፁ ውግእ ቦምቢንግ ናይ ሕቲ ይግበር ከም ዘለውን ሕጂ ድማ ናይ ኣሜሪካ ቦምቢንግ ሓሊፎም ኣብ ውሽጢ እስራኤል ኣብቲ ዓብዪ ኤርፖርት ናቶም ቤንጋሪዮን ዝበሃል መጥቃዕቲ ናይ ሚሳይል ከም ዝፈፀሙን ንዑ ዝገልፅ ቪድዮታት ወፂኡ ኣሎ ኣብዚ ከምፆ ሽግር ስለ ዘምፃለይ እምበር ከም ውፅኢት ናቱ ድማ እስራኤል ን7 መዓልቲ ግብረ መልሲ ኣብ የመንን ኣብ ሕቲን መጥቃዕቲ ክትገብር ምዃና ነጊራ ኣላ ስለዚ እዚ ነገር እዚ ናበይ ገፁ ክኸይድ እዩ ንዝብል ሕቶ ዓብዪ ሽግር ዓብ ብድሆ ኣብ ከባቢና ክንርክብ ፍትን ኢና እዚ ኸ እንታይ ክፈጥረልና እዩ ነቲ ዞባና መሊሱ ፀገም ክፈጥረሉ እዩ ምክንያቱ የመን ማለት እዚ ፊትና ዘሎ ሃገር ኢና ንርኢ ዘለና ኣብ ፊትና ዘሎ ንየመን ኣሜሪካ 48 መዓልቲ ገይሩለና ደብደቦ ክንብል ከለና እስራኤል ድማ 7 መዓልቲ ክድብድብ ይብላ ኣሎ ስለዚ ዞባና በዞም ዓበይቲ ሓይልታት ብፍላይ ኣሜሪካን እስራኤልን ብርቱዕ ዝኾነ ጠመተ ክረክብ እዩ ወይ እውን
ተጻብኦ ክረክብ ዞባ ማለት እዩ ኣብ ልዕሊኡ እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ዶናልድ ትራምፕ እዚ ኣብዚ ንሪኦ ፀናሕና ምናልባት ምዝያት ኣብ ካልእ ከምፃልኩም እየ ዶናልድ ትራምፕ ናሽናል ሴኪሪቲ ኣድቫይዘር ናቱ ሰጉይጉሎ ናሽናል ሴኪሪቲ ኣድቫይዘር ናቱ ማይክ ዎልስ ዝበሃል ሰጉይጎ ኣሎ ስለምንታይ ከሰጉይጎ ይበሃል ኣሎ ካብ ትርሑ ኣልዩ ኣምባሳደር ናብ ዩኤን ክኸውን ኣውሪድዎ ኣሎ ትሕቶ ድማ እቲ ናሽናል ሴኪሪቲ ኣድቫይዘር ኮይኑ ተመሪፁ ዝነበረ ንዶናልድ ትራምፕ ኣገዲዱ ምስ እስራኤል ምስ ፕራይም ሚኒስተር ናይ እስራኤል ተመሻጢሩ ነቲ ፕሬዚደንት ገዲዱ ንኢራን ንክሃርም ይደፍኦ ከም ዝነበረን ኣብ መወዳእታ ትድፊት ናቱ ምስ በፅሐ ሰጉይጎ ከም ዘሎ ዝገልፅ ዋሽንግተን ፖስት ድዩ ዋላ ዎል ስትሪት ጆርናል ሓበሬታ ወፅዩ ዝብል ኣብ ሶሻል ሚድያ ንርኢ ኣለና ኩሉ እዚ እንታይ ዘርእየና ዘሎ ኣሜሪካ ኣብ ዓብይ ናይ ኩናት መንፈሳት እያ ከም ዘላ ኣብ ዓብይ ናይ ኩናት መንፈሳት እያ ከም ዘላ እዚ ማለት ድማ ምስ ሓያላት ኣብ ምስ ቻይና ዘለዎም ከቢድ ዝኾነ ምትፍናን ኣለዎም ምስ ራሽያ መንገዲ ዩክሬን ክዓፅብዎ ዝፈተኑ ይዕፀ የለን ምስ ኢራን ዘሎ ምትፍናን ከም ዘሎ ምስ ሑቲ ዝኽየድ ዘሎ ኩሉ እዚ ደሚርካ ተሪኻዮ ኣሜሪካ ብዛዕባና ክትግደስ ኣይኮነትን ኤርትራ ድማ ነዚ ሃጓፍ እዚ ተጠቒማ ልኡላውነታን ሃገራዊ ድሕነታን ከተውሕዝ ጥራይ ዘይኮነ ቁጠባዊ ግስጋሰናታ ብዝኾነ ይኹን ዋጋ ብዝቐልጠፈ መንገዲ ክትጓየሉ ዘለዋ መድረክ መስለኒ ዘን ዘለዋ 4 ዓመት ኤርትራ ዓብይ ለውጢ ክትገብር ክትክል ኣለዋ እንተደየለ እዚ ኣብይ ኣሕመድ ነዘን 4 ዓመት እንተሓሊፍዎን ሽግር ክፈጥረልና እዩ ኣይሆብ ኣይሓልፈን ንኸውን ኤርትራ ብትገብሮ ጥራይ ዘይኮነስ ብእሱ ዝኸዶ ዘለውን ንግረ መንገደይ ሓንቲ ሓበሬታ ክበኩም እየ ቢካዝ ገለገለ ብዙሓት ስለ ፀሓፍኩም ለይ ሓበሬታ ይውሕደና ኣሎ ብዛዕባ ኢንቨስትመንት ስለ ዝበልኩምኒ ንግላዊ ሓበሬታ ስለ ዘድሊ with one of the world's largest economy holding Bitcoin now, or making a crypto reserve, other countries are forced to do it because the later you do it, the more expensive your crypto will be. So so I think we are talking with many countries advising them how to set up the crypto strategic reserve, and also like if you እዚ ትሪእዎ ዘለኹም ናይ ሓደ ዓብይ ክሪፕቶ ኤክስቼንጅ መስራትን ሓላፍን ዝነበረ እዩ ኣብዚ እዋን እዚ ካብ ግለሰባት ናብ ክሪፕቶ ሃገራት ክገዝኣ ጀሚረን ከም ዘለዋ ንሃገራት ኣብ ጉያ ስለ ዘለዋ ንዓታተን ንሕግዝ ኣለና እናበለ ይዛረብ ዘሎ ስለዚ ኣብ ክሪፕቶ ኢንቨስት ጌርኩም ዘለኹም ኣብ ስታክ ማርኬት ኢንቨስት ጌርኩም ዘለኹም ክንምንታይ ነውፅእ ይካየድ ኣሎ ስተይ ደር ተኺልኩም ድማ ኢንቨስት እናገበርኩም ኪዱ ኩሉ ግዜ ከማኽብለኩም እየ ናይ ሓንቲ ክልተ ደቂቕ ወሲደ ምክንያቱ ብዙሓት ምሳይ ዝተምሃርኩም ሓበሬታ ይውሕደና ኣለይኩም ስለ ፀሓፍኩም ለይ እቲ ፕላን ዝተቐየረ የለን ወለቕ ዘለቕ ኣሎ ደብዕዳጋ የስ ንፅቡቕ እዩ ግን ተጠቐሙሉ ትዕድል እዩ ዝብለኩም ዘሎ እዚ ጃየንትስ ቢልዮነራት ዝህብዎ ዘሎ ምኽሪ እንታይ ይዛረብሎ ዘይኮነስ እንታይ ይገብርሎ ርኢኹም ፈለው ደማኒ ንሳቶም ዝገብርዎ ዘሎ ርኢና ንዑ ክንክተል ኣለና ለት ጎ ባክ ቱ ኣብ ዞባና ዝበሃል ዘሎ ዎርኒንግስ ሕጂ ክንርኢ ባለፈውም ተናግሬያለሁ ትግራይ በተለይ አሁን እየተሞከረ ያለው ነገር ካልቆመ ለትግራይም ለኢትዮጵያም ለኤርትራም ከፍተኛ አደጋ አለው አም ግላድ ቱ ሂር ካሉላ እንደዛ አይነት ሙከራዎች መኖራቸው ማራ ወንድሞቻችን ደግሞ ሐሳባቸውን ሰብሰብ ማድረግ ጥያቄውን አርቲኩሌት ማድረግ የግድ አንድ ድርጅት ባይሆን ራሱ እጂ እንታዩ ዝበሃል ዘሎ ሓድሽ ነገር እውን አይኮነን ነዊሕ እዋን ዝተዘርበዩ አብይ አሕመድ ዝገብሮ ዘሎ አንዳር አካይዳ at some point ኣብ ልዕሊ ትግራይ ከምኡውን ኣብ ኤርትራ ሓደጋ ከውርድ ከም ዝኽእል ዝገልጽ ሓበሬታ ብየማንን ፀጋምን ይወፅእ ኣሎ ስለዚ እቲ ንሱ ክገብሮ ዝኽእል ሓደጋ ኣናይስካን ኣቃሊልካን ክረአ ከም ዘይብሉን ህዝቢ ድማ ተንስኡ ተበጊሱ ነቂሑ ክከታተሎን ግብረ መልሲ ክበሉ ከም ዘለዎን ይዝንገር ዘሎ ውፅኢት ናይዚ ድማ ብዝተፈላለየ መንገዲ ንሪኦ ኣለና ምክንያቱ አብይ አሕመድ ዝሓስቦ ዘሎ ኣብ ግምት ብምእታው እቲ ናይ ትግራይ ወገን ዝተፈላለዩ ዓይነት ውሳነታት ከቢና ንርኢ ዘለና ብዓብዩ ናይ አብይ አሕመድ ፕሮፓጋንዳ ነቲ ህወሓት ዝበሃል ንምስራዙ ንምጥፍኡ ንምድኻሙ ዓጢቑ ተበጊሱ ከም ዘሎን እቲ ናይ ትግራይ ሚድያ ድማ ተመቓቐለ እዩ መጀመርያ ብናይ ህወሓት ውሳነ ክንሰግር ቅድሚ ንዓመት ጋርና እስከ ኣወልት ኢልዋ ዝነበረ ስምዑ እዚኣ ود ورد مزقبر آخبة فدرال منقست بزعبا أول سعيدن برهانة لفعتي تصفان تقبر ركب كحبرو حتيت النالو أوزي عبيت مرحت السراويت بدحرزا ركب كم زلهم نفلتينا مش بولم أز السراويت ذهبوا ملسنو لومي نتقراين نيرتران مهرام تباهيلو أبسام رزق برزلو متأخغب انتاي قباري وقتبل زي توع كان ناس كلتا ترى اكتيفيست بزعبا سلام زقبر وركب كنزارب زحف فريو
أغعيت نازل سراويت TDF ودحا أبوي مغنياتون تبولكم لومي بدلن وزعان هزب تقراي ترديوهم حدا غنيانت كينات هاتيام زفلتو أزل سراويت تقراي نسلام دويلوم امبي نيرتران مهرام أبزقبر وقع إيدنا ينقطن هزبنا مقبنبر وقع أيد اليون زبلو زلو أزل سراويت TDF بمخانوم يتملس ودحا أبوي انكنا ودو وردن بزقبر آخي እዚያ ኣገዳሲነት ብኮይና ተሰሚዓትና ነራ ዛ ኣወል ዝበላ ካብኣ ንላዕሊ ግን ኣብዚ ሓንቲ ሓበሬታ ስምዑዋ ክልቲአን ተተሓሒዝከየን ድማ ዓብ ትርጉም እየን ዝባኻ ብሔራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ህወሓት ብሔራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ንምውሓስ ካባይ ዝፅበኹሉን ምግባር ድልው የኢሉ ዝሓለፉ 3 መዓልታት ብሔራዊ ድሕነት ንምውሓስ ሉዓላውነት ብዝብል መሪሕ ሓሳብ ክሳል ዝፀንሐ መድረኽ ኣመራርሓ ህወሓት ትማለማስዩ ተዛዚሙሎም ኣብቲ መድረኽ ገምጋም ኣፈፃፅማ መደባት ዝሓለፉ 6 ዋርሕን ቀፀልቲ ኣንፈታትን ዝተዘተየ ኮይኑ በዓል 10 ነጥቢ ቅዋም መግለፂ እውን ወፅዮም ግዛታዊ ሓድነት ከረጋግፅ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝቢ ውሕስነቱ ሓሊና ብመረበቱ ክምለስ ኣብ ትሕቲ ወረርቲ ሓይልታት ኮይኑ ሓሳረ መከሩ ዝርዞ ዘሎ ህዝቢ ሓራክ ንኽወፅእ ኩሎም ስትራቴጂካዊ ዓቕምታት ምኸተ ብምትሕብባር ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ከም ዝሕይል መግለፂ ህወሓት ኣረጋጊፆም ኣብ ዳግመ ሕውየትን ህንፀትን ትግራይ ብመሰረት ዝተነፀረ ስትራቴጂን ኣንፈትን ቆጣባይ ዝኾነ ኣጠቓቕማ ሃፍቲ ብምትእታው ህዝቢ ብፍትሓዊ ኣጠቓቕማ ተጠቃሚ ዝኾነሉ ትልሚ ዳግም ህንፀት ሕውየትን ብቅልጡፍ ተግባራዊ ንምግባር ክስራሕ ምዃኑ ኣመልኪቶም ብመዳይ ዘፈርፀጥታን ድሕነትን ዝረኣዩ ፀገማት ኣብ ውራ መሬት ምሕደራን ማዕደን ዝረአ ዘሎ ሓደገኛ ኩነታት ህዝቢ ብምስጣፍ ናብ ስርዓት ክኣቱ ብምግባር ንሕሉፍ بزكاحس من قدين هزب مقلقال رب كم زقبر يحبيرو بسنكي جنوسايد سهاسي كتبات تقراينا بنور مملاز دخل سراحة زي مجمارون لقستي تكالاتن أكالاتن كقبر واتسون حوصون حاجز مقراتون سعيبهم متن دخلنتنا والسخير يركبلو بمسرة زي مرقاع كتبا وحويتن صباح زي بهالوان انتقيرو مروراب كم زقبرت مقلت الرقاقيتهم وسيت كبر مقن منقشتو إثيوبيان تفتع من تسممع قرصانيا زي مخان مدرادر تأكلاتون اعتك فتحو كاب مبال حليفهم متسمع بباكيج نخفت أمزر أي ودلونة وسن مخان يحبيرهم أبز مدايز ترى مسارتاوي بوليتيكا وتسجم بمفتاح حق من قستاو لوعلاونتنا تجراي لوعلاونة تجراي بمسارة سممعنة بريتوريا كملس أب تحت ورر تحايلتها تدركب حزب حراك وتسمزابل استسددن حزب وحش النوت حالينا بمربطو تمليشو شرح وتو كمرح بوليتيكا وزتك جمر جبن جونوسايد فتسو مؤكلات تحتات النت كرقاقات مدبات حوية داق مهنتة بعلك جمر سممعنة بريتوريا زفرار مؤكلات محبر سبع علمن حفظات ما تسمع كجمجم نجبوك على سخ جبرلوت مجلة تصو لون حزبنا محاسن مثلا عرسو صاننا نمرقات إن كل مداي سلامون بوليتيكا ونقال سكم زحيل بمرقات حجاوي سبنة والذبح وحاتكم اللي صعب اسمه بريتوريا اللي بعد تزرخب قداي مخالونات فلتات تزعب بورد مرتا إثيوبيا أنا بترى تكنيكا وقداي وريدهم وحاتكم بحدوش نخمس جابس تجبر فتن زخنا نقت مجلتي حزون بمسر اسمه بريتوريا حجاو سبنة حوحات نخم اللي سيحاتيتهم حزبي بزمرة من قصة كم حدر زخ المسرة أو مسؤول تدفيه بزي مرسو جديا من محدار كم حدر تفريد والله زبلت مجلتي قبل على دنمام حجاو بيت مخارج فرس جيرو حد جديا مخارج كونسل ناب بحزب استمرت من قصة مس حاتيتهم بهرا واحد نتن كبرن حزب تجراتهم عبز مداي كابح وحد كحيل سوعت مجلتهم ستغير بر على ما نعمل يتعود بعفشا انتي تبهال زلو زي تي هو واحد بهال أقداسي نسوك فرسيوك اللي يو كابوليتيكا كوتي أبز بهال لزلو بزعبا معبالي بزعبا ركات بزعبا بوليتيكا بزعبا نتا تقراين محدار يزاتكم زلون دقفنا حزبكم زلون مسير تراز قبر شركنا دماء قوتس لو مخانو كم بعبد مس كم زوجتقو زجلس حبريتا متين له سلازم تايم على تشيزي تبو غير تراز قبر زلو حسب إيرترا تراي كونسي ولا كإيرترا بوق أنت دي تزاربتو عبد تقرايون أقداسي نتبنا خوني خيط كم زلون وتسيد نايزجن بخلت من قد كن رينا هذا أبز حدش زوج حبريتا ريوو حبريتا كنكافلكم أبا أفتك من برجزا نتأف محبر وميديا زخنا لفعاتي تسفى مالتون سبز سان سب فنجرابون بقاتي مدلون بتفنجرابون بدما قبل على لفعاتي تسفى زنت أترك خون كمزخل ونزتكم في الفلات هلو تفنجراك فت أمكلو أبتخباب زنبرون تفنجرات السمعون ميديانا كمزبل ودما مش هتربع قدل نخلت سابيلو بتلمدو هاي هولت أبن أتبحلا أبزت أوع كبابون تفنجرا كمزقات أمام أبتخباب زنبرو ساباتون حد تفنجرو اللبوتاون أبا أفدق لفعاتي تسفى من برقزا مخانو توم في الفلات يردو نتقف محبرا وميديا لفعاتي تسفى إزغفت أمكلو أبا من برقزو من بارون بدنقات أدما كاب من برقزو كم ريزة لنا قبل الذي منسي برهاني مس أول بدحرز قبرو ركب
سفع زخونه تقاومو ولا كحيال زخونه دقف انتلو عبي زخونه تقاومون ጫቁን ተሰሚዑ ነይሩ እዩ እዚ ጫቁጫቅ ብፍላይ ነዚ መንእሰይ እዚ ኣብ ሓደጋ ከውርዶ ከም ዝኽእል ብዙሕ ምግማት ይከኣል ነይሩ ምክንያቱ ኣብ ትግራይ ከም ኤርትራ ኣይኮነን ኣብ ትግራይ ሕጊ ኣልቦነት ኣሎ እዩ ብዙሕ ሰብ ከም ዝጭወን ከም ዝቕተልን ብዙሕ ዓመፃት ከም ዝፍፀምን ምርኣይ ጥራይ ዘይኮነ እቲ ፖለቲካ ምስ ጌታቸው ረዳ ወጊኑ ዘሎ ፖለቲካዊ ጉዳይ ወይ እውን ክፋል ናይ ትግራይ ኣብ ባይታ ብዙሕ ደገፍ ከም ዘይብሉ እዩ ዝንገር ኣብ ሚድያ ከምኡ ድማ ሕልፍ ሕልፍ ኢሉ ኣብ ሓይሊ ክህልዎ ከም ዝኽእል ግን ምግማቱ ቀሊል እዩ ነይሩ ስለዚ እዚ ሰብ እዚ እንታይ ክገብርዎ ይኽእሉ ኮኑ ኣብ ምንታይ የውርድዎ ክኾኑ ይኽእሉ ዝብል ካልኩሌሽን ናይ ብዙሕ ሰብ እዩ ነይሩ ኣብ መወዳእታ ድማ እዚ ሕጂ ንሰምዖ ዘለና ከጋጥም ከም ዝኽእል ምግማቱ ዝከኣል እዩ ነይሩ ምክንያቱ ኣብ ልዕሊ ተጋሩ ብፍላይ ኣብይ ኣሕመድ ነቶም ጀነራላት ይኹን ነቶም ፖለቲከኛታት ካራክተር አሳሲኔሽንን እንተተኻይሉ ድማ ብኩሉ መንገዲ አታክ ገብሮም አጥቆም አለው ስምዕ ብዚ ትግራይ ላይ የምታዩት ጀነራል በሙሉ የምታዩት ጀነራል 500 ካሬ ሜትር በነፃ ከአዲስ አበባ ወስዷል ዛሬ መሬቱ ብቻውን መሬቱ እስከ 100 ሚሊዮን ብር ያወጣል ብቻውን መሬቱ ቢኮዝ ቦሌ ነው ያለው እንግዲህ ኢማጂን ወደ 67 ጀነራል 500 ካሬ ሜትር አስቡለትና ስንት እንደሚሆን አስቡት ይሄንን በከረንት ማርኬት ቫልዩ አባዙት እጅዝ እንታይ ዝብል ዘለው ሐቅዲ ሐሰብ I don't know ናይ ትግራይ ጀነራላት ራይዲዮም ከም ወሲዶም ወይስ ኩሉ ጀነራል ናይ ኢትዮጵያ ይወሲዱ it's an important አገዳስነት ቢክበርህ ዘሎ ካላይ እጅ ስለምታይ ከም ይገብርዎ ኣለው ምክንያቱ ነዚኦም ሲንግል አውት ጌርካ አታክ ንምግባር ቀርሕንቲ ኣብ ልዕልቲ ህወሓት ዝበሃል ቀርሕንቲ ኣብ ልዕሊ ዞም ጀነራላት ቀርሕንቲ ኣብ ልዕልቲ ናይ ትግራይ ኤሊት ንምፍጣር እዩ እዚ ኸኣ ንዓታቶም ፈሊኻ መጥቃዕቲ ንምግባር መዳለዊ ቁጠባዊ ህገራ ንምግባር ንዓታቶም ብቁጠባ ክትርምሶም ምፍታን ነቶም ኣብ ጎኒ ኣብ ዘለዉ ድማ ከምኡ እንተደይገሮም እንታይ ክመፆም ከም ዝኽእል ኣብ መልእኽቲ ንምትሕልላፍ ስለዚ ናይ ኣብይ ኣሕመድ ኤሊት ምስ ጌታቸው ረዳ ኮይኑ ሰፊሕ ዝኾነ መጥቃዕቲ ክገብር ምዃኑ ኣትሊስት እንተወሓደ ብሚድያ በቲ ቁጠባ ብካልእ መንገዲ ክገብር ኩሉ ዝብልዎ ዘለዎ ድማ እንታይ ክፈጥር እዩ ነዞም ጀነራላት ናይ ምንባር ሕቶ ኣብ መልክት ሕቶ ከኣትዩ ኣብ መልክት ሕቶ ኣብ ኢትዮጵያ ንኽነብሩ ኣዲስ ኣበባ ከይዶም ሃብቶም ንኸመሓድሩ ሽግር ክገጥሞም እዩ ቅድሚ ሕጂ እውን እኮ ካብ ኣዲስ ኣበባ ንመቐለ ዝወደሞም ነቲ ኤሊት ናይ ህወሓት ኣይድዩ ከምዚኣ ዘረባ ኣብ ምስ ጀመረ ንኩሎም ቀርቂቡ ኣብ እስር ቤት ክእትዎም ከም ዝኽእል ስለዚ ጠርጠሩ እዮም ሃዲሞም ንመቐለ ከይዶም ሕጂ እውን እንተኾነ እዞም ኣብ መቐለ ዘለዉ ብፍጹም ንኣዲስ ኣበባ ክኸዱ ይክእሉን እዮም ጥራይ ዘይኮነሲ ኣብ ትግራይ ትሕቲ ኢትዮጵያ ዘላ ትግራይ ንኽነብሩ ከቢድ ክኸውን ከም ዝኾነን ካልእ ምርጫታት ካልእ ኣማራፂታት ንኽጥምቱ እዩ ዝግድዶም ዘለዎም ኣብይ ኣሕመድ ከምኡ ዝገብር ኩሉ ግዜ ሓሻ ስለ ዝኾነ ወይ እውን ብስለት ናይ ፖለቲካ ስለ ዘይብሉ ነዚኦም ሰባት እዚኣቶም መሊሱ ኣንጻሩ ንኽቃለሱ ነቲ ዝገብርዎ ዘሎ ቃልሲ ንኸበርትዑ ወይ ድፊት ይፈጥረሎም ኣሎ and they will use this opportunity እዚ በቲ ሓደ ወገን ዝግበር ዘሎ ክኸውን ከሎ ብኻልእ ግምጣሉ እቶም ምስ ኣብ ዘለዉ ዝብልዎ ዘሎ ካስቡ ትኽእል ኢኻ ኣብ ፖለቲካ ብፍላይ ኣልያንስ ማለት እዩ ኣልያንስ ምፍጣር ይከኣል እዩ ኣብ ሓደ ክሊ ፖለቲካ ማለት ብዝተሓተ ደረጃ ይኹን ብማእኸላይ ደረጃ ብዝርዓዊ ደረጃ ስምዕ ዘለካ ፖለቲካ ጽምዶ ምፍጣር ዝተለመደ እዩ እዙ ምሻዕብያ ዘሎ ጽምዶ እንታይ እዩ ስትራቴጂያዊ ጽምዶ ድዩ ስልታዊ ጽምዶ ድዩ እንታይ እዩ ጽምዶ ከባዕሉ ዝብል ሕቶ ዘልዕል እዩ ተፈጢርካዮ ማለት እዩ ሕዚ ኣነ ምሻዕብያ ክልቲኦም ስትራቴጂያዊ ይኹን ስልታዊ ጽምዶ ምፍጣር ኣይከኣልን ዝብል እዩ ዘለኒ ምክንያቱም ናይቲ ጽምዶ ዕላማ እንታይ እዩ ዕላምኡ ክልክልቴና ዘራኺየና ዕላማ ስታይ ኣሎ ኤክሰፕት ኩናት ምግባር ተዘይኮይና ንኩናት ኢኻ ዝግበር ጽምዶ ከዓ ዕንወት እምበር ካልእ ዘፍፅእ ካልእ ዕላማ የለና ንፍፅሞ ብዝኾነ ሻዕብያ ናይ ኤርትራ መንግስቲ እዩ ኣብ ኢትዮጵያ ዝፍፅሞ መደብ ክልዎ የብሉን ምፍራስን ምብታንን እንተዘይኮይኑ ኣብ ኢትዮጵያ ዝፍፀም መደብ የብሉን ፖለቲካ መደብ ቀደም ነይርዎ እዩ ኣብ ደርጊ ግዜ ነፃነት ዝብል ነይርዎ እዩ ፖለቲካ ዕላማ ሕዚ ኣብ ኢትዮጵያ ምንም ፖለቲካ ዕላማ ሕጂ እዚ እንታይ እዩ ማለት እቲ ካመን ሰንስ ኣብይ ኣሕመድ ምስ ኤርትራ ኮይኑ ንኤርትራ ዓዲሙ ንካልኦት ሓይልታት ዓዲሙ ነቲ ትግራይ ክሃርሞ ከሎ እንታይ ይብል ነይሩ እዚ ሰብ እዚ ኣይፈልጥን እየ ኣነ ኣይዝክሮኒ ከይንብል ናይ ትማሊ እዩ ብሻዕብያ እኮ ቀደም እዩ ዝፋለጥ ኣብ ልዕሊ ሻዕብያ ዘለዎ ፅልኢ ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎ ፅልኢ ኣናደር ለቨል ካልእ ለቨል እንድዩ ናይዚ እቲ ንሱ ኮፍ ኢሉ ኣብኡ ዝምድረሉ ዘሎ ኣብይ ኣሕመድ ዶ ይኮነን ቅድሚ ውዕል ፕሪቶርያ ነቲ ህዝቢ ዝለዓለ ጨፍጫፍ ዘውረደሉ ድሕሪ ፕሪቶርያ እውን እንተኾነ ክሳብ ሕጂ ነቲ ህዝቢ ዘሳቅዮ ዘሎ
اتنعو دموز قصرلو سلا زلو تراي كزارب زخل مركال كزارب زخل غير يلن سلازي ابي احمد ديكونن زداقو زلو نتزب تግራይ እንኳን ላይ ነትዝብ አምሓራ ኤርትራኮ እስከ ደሓን ኣብቲ ግዜ ኩናት ተገበረ ካላርሲ ክትብለ ትኽእል ኢኻ ምክንያቱ ኣብቲ ግዜ ኩናት ብቁፅሪ ሰራዊት ብቁፅሪ ኣፅዋር ብቁፅሪ ኩሉ ናይ ኢትዮጵያ ይዝበዝሕ ነይሩ ፌደራል ሒዝዎ ዝነበረ ሰራዊት ኣፅዋር ኩሉ ድሮናት ኣትሊስት ናይ ሻዕብያ ድሮን ቀቲልና ዝበለ ኣይተሰምዐን ድሮናት ዝቀትላ ዝነበረ ናይ ኣቢየን ነይረ ኣብኡ ዝቀትላ ዝነበረ ድሮናት ጄትስ መፅኡ ዝሃርም ዝነበረ ናይ ኣቢ ነይሩ እዚ ሰብ እዚ ግን ሰሌክቲቭ ሜሞሪ ስለ ዘለዎ እቲ ዘለዎ ብኮ ነዛ ሕጂ ዘላ ብኮ ተጠቂሙ እቲ ኣቢ ወይ እውን እቲ ሚድያ ክቦ ዝኽእል ዕድል ተጠቂሙ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበሩ ፅልኢ ደወፅእ ዘሎ እቲ ፅቡቅ ነገር ኤርትራ ኣብ ፅቡቅ ፖዚሽን ናይ ሓይሊ ስለ ዘላ እቲ ንሱ ዝብሎ ዘሎ ክንዲ ምንታይ ሓደገኛ ምዃኑ ንምግንዛቡ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ፅልኢ ንክህሉ ዝደልዩ ሰባት በዓል እዚኦም ሻዕብያ ክንፀላእኻዮ ክፀልእ ትኽእል ኢኻ ሕጂ ዝኣምፅዎ ዘሎ ግን ብሰላም ምስቶም ጎረባብቲ ህዝቢ ክገብር እየ ክብል ከሎ ሓደ ይበለን እንድዩ እቲ ሓሳብ ተበጊሱ ዘሎ እምበር ሻዕብያ እኮ ኦፊሻሊ ምስ ተጋሩ ይኹን ምስ ገለ ሰላም ክገብር ይበለን ኣብ ፖሊሲ ደረጃ ምስ ህዝቢ ፅልኢ የብለይ ምስ በለ ኩሉ ግዜ ምስቲ ኤሊት ምስ በዓል ከምዚኣቶም ፅልኢ ክህልዎ ይኽእል እዩ ምክንያቱ ሓሳቦምን ሕልሞምን ስለ ዝፈልጦ ምስ ህዝቢ ደረጃ ግን ፅልኢ እውን ኣይነበረን ስለዚ እቲ ፖለቲካዊ ኤሊት ብሚድያ ብፕሮፓጋንዳ ፈጢርዎ ዝነበረ ብወገን ኤርትራ ይኹን ብወገን ትግራይ ተፈጢሩ ዝነበረ ፖለቲካ ሆስቲሊቲስ ወይ ከዓ ናይ ፅልኢ ወይ እውን ናይ ገለመለ ዝነበረ ንዑ ኣሊኻ እቲ ሆስቲሊቲ እቲ ፅልኢ ናይ ፅልኢ ቋንቋ ገዲፍካ ናይ ሕውነት ናይ ፍቅሪ ናይ ሰላም ናይ ሓበራዊ ምንባር ሓበራዊ ሽርክነት ክትዛረብ ኣለካ ዝብል ሓሳብ ተበጊሱ ዘሎ ከም ሰብ ደረጃ ዝሓስብ ነይሩ ተዝኾን እቲ መንግስቲ እንታይ ክገብር እዩ ስለዘይንፈልጥ ህዝቢ ንህዝቢ ዝግበር ዘሎ ምቅርራብ ፅቡቅ እዩ ክብል ምኽኣለ እዚኦም ሰባት እዚኣቶም ግን እቶም ኣዲስ ኣበባ ዘሎ ረብሓናቶም በዓል እዝን ማለት እዩ እቲ ትግራይ ከም ሃገር ተኮይኑ እውን ዘርብሖም ኣይኮነን ንዖም ወይ ህዝቢ ትግራይ እዚኣቶም እቲ ኤሊት ናይ ትግራይ መብዛሕትኡ ግዜ ተሪኻዮ ኣዲስ ኣበባ ይሃብትናቱ ስለዚ ከመይ ጌራ ኣዲስ ኣበባ ክነብር ይደሊ እምበር ናብ ትግራይ ክነብር ባህጊ ዘለዎ ይመስለኒ ንቐፅል ሕጂ የብሉ ናብ ኢትዮጵያ ከፈፅሞ ዝግባእ ሻዕብያ ስለዚ ምዚ ምንታይ ኢልካ ክትፃመድ ምስ ናይ ደገ ሓይሊ ኤንድ ብተወሳኺ እውን ሻዕብያ ሕዚ ቦይና ይኮነን ንሪኦ ኣለና ኢና ሕዚ ግልፂ እዩ ምስ ግብፂ እውን እዩ ምስ አልቡርሃን እውን እዩ ምስቶም ስዑድ እውን እዩ ምስዚኦም ተኣሳሲሮም እዮም ዝመፀሎ ነገር እዚ ናብዚ ዘእትወካ ማለት ምስ ዝፍጠር ምስ ደገ ትገብሮ ፅምዶ ማለት እዩ ስለዚ ብመሰረቱ ከፅምዶ ትገብር ዶ እንታይ ዓይነት ፅምዶ እዩ ከዚ ስለዚ ንፖለቲካዊ ክተፈፅም ብስተሓተ ብማእኸላይ ብላዕሎ ደረጃ ፅምዶ ትፈጥር ኢኻ ኪዳን ምፍጣር ማለት ኮይ ዳርጋ ኪዳን ምፍጣር ማለት እዩ ሓደ ክትፈፅም ስለዚ ብመሰረተ ሓሳቡ እዚ ምስ ሻዕብያ ዝበሃል ፅምዶ ትክክል ኣይኮነን እየ ዝብል ኣነ ትክክል ኣይኮነን ምክንያቱም ሓደ ምስ ካሊእ ሃገር እዩ ምስ ናይ ካሊእ ሃገር መንግስቲ እዩ ትፅምዶ ዝገብር ዘሎ ክሻብ ሕዚ ትግራይ ነፃነት ኣይብለን ኢለ ስለዝብል እየ መንግስቲ ኮይኑ ንልምዓት ንሰላም ንገለመለ ፅምዶ ትገብር ኢኻ ምስ ካሊእ እዩ እዚ ጌጋ ኣለዎ ሓደ ንቀደም ካልኣይ ከዓ ኩሉ ብዙሕ ሰብ ዘሪኦ ዘሎ ናይ ሻዕብያ ስትራቴጂ ድሌታ እዩ ኣብ ትግራይ ምፍራስ ንትግራይ እዩ ምድኻም ንትግራይ እዩ ምቅጥቃጥ ንትግራይ እዩ ስለዚ በዚ ፅምዶ ተፈፂሞም እውን ሒዙና ናብ ውግእ ዝኣቱ ንሕና ሞይትና እሱ እቲ ስትራቴጂ ዝብሎ ዕላምኡ ምፍራስ ምድኻም ንትግራይ ኣታ ሰባይ ዘሲ ክሳብ እርጋኑ ድዩ ተንኮል ጥራይ ክዘርእ ክኸይድ ኣታ ሰባይ ዓብይኻ ኣብ እንድሕሪ ኮንካ ድማ ኣብ ገለ ነጥቢ ነቲ ህዝቢ ሰላም ንክገድፈሉ ዝብል ሓሳብ ክህልወካ ኣለዎ ኦኬ ናይ ሻዕብያ ቀደም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝገበርዎ ሕማቅ ገበን የብሎም ሻዕብያ እስኻን ንዓኻ ዝመስሉ ኢሊትን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ግን ዓብ ገበን ኢኹም ፈፂምኩም ኤርትራ እኮ እገዳ የውረደትልካ እንታይ እቲ ፀገም ናይ ሰብኣይ ዛነ ክርዳእኒ ዘይክል ኤርትራ እኮ እገዳ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ኣይገበረትን ወይ እውን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እገዳ እኮ ይገበረትን ህዝቢ ትግራይ ኣብ ድኽነት ዘሎ እኮ በዓል ንስኻ በኣዲስ ኣበባ ከለኹም ስለ ዝረሳዕኩመይ ችግር ስለ ዝገበርኩም እምበር ኤርትራ እኮ ካብ 98 እቲ ኩናት ምስ ተበገሰ ኤርትራ እኮ ንትግራይ ዝገበረቶ የብላ ካብ 2000 ወይ እውን ካብ 98 ክሳብ 2020 ዝነበረ ግዜ ኤርትራን ትግራይን እኮ ዘራኽበን ኣይነበረን ፅኑዕ ዝኾነ ደቢ ነይርወን ስለዚ ኣበይ ቦታ ኮይኑ ስትራቴጂ ናይ ሻዕብያ ናይ ትግራይ ንምጥፋእ ዝብል ዘል ኣበይ ዝነበረ ስትራቴጂ እዩ እቲ ኩናት ክጅምር ከለውን ሚሳይላት ዝተኮሰ እኮ ናይ ትግራይ ሓይሊ እዩ ኤርትራ እውን እንተኣተወት ንውሱን ግዜ ኣብ ትግራይ ነይራ ፕሪቶሪያ ክበሃል ከሎን ገዲፋ ክትወፅን ሓንቲ እያ ደሰይ መልሓስ ናቱ ትሩስ ናቱ ኢትዮጵያ ተቆጥቅጦ ዘላ ኣቢ ዝቆጥቅጦ ዘሎ ንዓቢ ግን ክዛረብ ኣይክእልኒ ምክንያቱ እንጌራኻ ዝኸፍለካ ሱ ክሳብ ዝኾነ ናቱ ፀቂቑ ኮንካ ስለዚ እዚኣቶም መንገዲ ረኺቦም ከም ድሌቶም ከምኡ ድማ ጌታቸው ረዳ እውን ኣብ ኒሄው እስከዚያ ስምዕዋ
ረዳን ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ካልኦትን ተኸፊቱ ዝነበረ ጉዳይ ናብ ፌደራል ፖሊስ ከም ዝቐረበ ተገሊጹ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ጀነራል ተኽላይ ሸብርን ሓዊሱ 18 ሰበስልጣናት ትግራይን ኣዘዝ ሰራዊትን ዝሓዘ መዝገብ ጥቆማ ምርመራ ንኽጅመረሉ ዝሓተቶ ሰነድ ብፌደራል ፖሊስ ተቐባልነት ከም ዝረኸበ ተመላኺቱ ኣበራ ንጉስ ዝተባሃለ ጠበቓን በዓል ሞያ ሕግን ኣብ እዋን ኩናት ትግራይ መንግስቲ ፌደራል መቐለ ኣብ ዝተቆጻጸረሉ ግዜ ብኣብይ ኣሕመድ ተጣይሹ ኣብ ዝነበረ ጊዜያዊ ምምሕዳር ሓላፊ ቢሮ ፍትሒ ከም ዝነበረ ተዛሪቦሎም ብመንግስቲ ፌደራል ኣብ ዝተዘርግሐ ጊዜያዊ ምምሕዳር ዝተሸሙ 64 ኣባላት እቲ ጊዜያዊ ምምሕዳር ካብ ጥቅምቲ 2013 ክሳብ ጥቅምቲ 2015 ዓመተ ምህረት ኣብ ዝነበረ ኩናት ትግራይ ገበን ምጽናት ዓሌት ፈጺሞም ክብል እዩ ናይቲ ጌታቸው ረዳ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣይተ ዓለም ገብረሃድ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ብሓፈሻ ጌታቸው ረዳ ኣብ አዲስ አበባ ኣሎ ምናልባት ንበይኑታ ስጅን ንሱ ኣተዋ ይኸውን እዩ እቶም ካልኦት ግን ኦልሬዲ ንአዲስ አበባ ዝኾነ ሕልምን ተነይርዎም ንሓዋሩ ክምለሱ ከም ዘይክእሉ ሲልድ ኮይኑለት ጉዳይ ናቶም ምክንያቱ እቲ ቤት ፍርዲ ኬዝ ዝበሃል ዌፐናይዜሽን ናይቲ ሕጋዊ መንገዲ ክህሉ ክእል ገበን ፈፂሞም እንተኮይኖም ክሕተቱ እዮም ግን እቲ ሕቶ ሕጂ መሊስካ ነቲ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ኣብ መንጎቲ ኣብ ትግራይ ዘሎ ኤሊትን ኣብ አዲስ አበባ ዘሎ መርሕነት ናይ 4 ኪሎ ናይ ኣብን ኣብ ጋር ፈጢሩሎ ሕጋዊ መንገዲ ተጠቂሙ ድማ ንዓታቶም ኣብ ቀይዲ ኢትዮ ከም ድሌቱ ክገብሮም እውን ዕድል ዘህቦ ስለ ዝኾነ እዚ ናይ ህወሓት መራሕቲ ክቃለሱ ግንባር ንክኸፍቱ መሊሶም ንክዳለው ዝዓበየ ምክንያት እዩ ዝፍጠረሎም ዘሎ because they have no option ምርጫ እውን የብሎም እቲ ኩነታት ሕጂ ንጹር እዩ ዝኸውን ዘሎ ንዓታቶም መንገዶም ኣፍሊጦም ንክኸዱ ብኣይ ወገን ሕጂ እዚ ከምኡ እንድሕር ኮይኑ እቲ ብወገን እቲ ሚድያ ናይ ትግራይ ዝብሎ ዘሎ ሓደ ንረአ መሽዑ ኣብቲ ናትና ክመለስ እየ ኢሳያስ ንዓይ ካብ ዓብይ ኢሳያስ ይሓይሽ ዋላ ሕማቅ እንተኾነ ተተሓሳስባ ትግራይ ምጭፍጫፍ ዝብል ካብቲ ቀደመት ሒዙ ኣነ ዝገልጾ ካብ 77 ነትሒዙ ቅድሚኡ እውን እንተይተረፈ ዝነበረ ብህዝቢ ትግራይ ዝነበሮ ርድኢት ናይ ኢሳያስ ገይጾ ዋላ እንተኾነ ኣብይ ኣሕመድ ዓዲሙ ዝእተወ ሰብኣይ እዩ ዋላ ንዘለዓለሙ ተቐይሙ ዝፀንሐ እንተኾነ ኣብይ ኣሕመድ ዓዲሙ እንተዘይእትዎ ክኣቶ ይኽእልን ነይሩ ለዚ ዓዲሙ ንትግራይ ክወልዓሉ ዝኽእል ዘበለ ኩሉ ዓዲሙ ዝእተወ ኣብይ ኣሕመድ ከፍ ኢለ ክትዓረቆ ከፍ ኢለ ክዘራረቦ እንተኽኢለ ምስቲ ዓዲሙ ዝመፀ ከፍ ኢልካ ምዝራብ ዝኣብዮ ኣይኸውንን ዝበሃለሉ ኩነታት ብምንታይ መስፈርቲ ብምንታይ ምዕቀን እዩ ስለዚ ኣንቱም ማሕበራዊ ሚድያ ዘምቱ ዘለኹም በቲ ሓደ ገጽ ኢምፓክት ዝሕደራ ሚድያታት ምዃነን እዚአን እዩ ዘርኢ ካሊእ ተኣምር የብሉን ሕና ብመትከሊና ተቃሊስና ከምቲ ዝበሎ ብመትከሊና እውን ንቃለስ ፅዕንቶ ዝሕድራ ሚድያታት ምዃነን ክትሕጎሱለን ይግባእ ደደቢት ክትሕጎሱላ ይግባእ በቲ ካሊእ ከዓ ከዘራረቡ ድልዋት እንተኮይኖም ኣይትጠራጠሩ ኣስመራ ኣይኮነን እንዳ ኢሳያስ ገዛ እውን ክኸድ ክእል እየ ከዘራረብ ድልው ዝከዕ ኣወልን ልፍዓተይን ኣበይ ተራኺቦም ሕጂ ሓንቲ ነገር ክርየኩም እየ ኣብዚኣ ብዛዕባ እዚ ናይ ሃይለ ዝብሎ ዘሎ እቲ ሚድያታት እናተቀራረበ ኣብ ዝመፀሉ ዘሎ ንምብልሻው ዝግበር ዘሎን ናይ ኣወል ድማ ሓንቲ ነገር ክርየኩም እየ ካልይቲ ኣብዚኣ እስከስምዕዋ تسعدكم دا تسوقكم بج حزب كم كمان قدامت تسعدكم دا تسوقكم بج حزب يترى اما اخل سلازلكم سم ترفتوا دكتور ابي نعكم رفتوا تابيلو امرت ناس قبل ما بس احنا خمسه انا نصبه بقى زيات حكي حق خلقكم كلكم صدقكم تصلوا دلو قدامكم كنكم تصلوا لكم تحكي تعطوا زيات حق سلاد نغركم خمسه طب يترداكم طب دقارو باستان انجران حواويسكم كتولعوا تولعوا الف حسخ نز حسخ دناقور صغكم بده يترداكم فاتيكم تساليكم بالحج نغركم تحكي نغركم تحكي تحكي يلخم وديهم يخم حدا نطبح እዚያ ሰብ እዚኣ እንታይ ፀገም ኣለዋ ኣነ ክርዳና ይካላን ኣሎ ግን ድሓን ንስማዕ ያስከ مش ህዝብኩም ተሃንኪቱ በቃ ሕጂ እውን ክህንከት ተኮይኑ ሰላም ግበሩ ኣርግን ቁርብከቲ ቃላት ከይቀነስ እንዲ ህዝብ ትግራይ ንዓና ክብለሰ ከም ዝኸውን ኣሎ እስኺ ምሽዓት ወለዶ ክጋሕን ምንታይ ትብለን ኣረጊት ንዓረጊት መን ይኽስኽባ First of all, many Eritreans to get an ahi. I'm harried today, Conk. I'm harried to cook على خفزاري قبله. I'm harried to go to Honk. Now I'm harried to Gavari. I'm his with the grain of his Eritrean.
ولا حدا عن ملكتكني كالاي نجر كعمالة حزب تجرين حزب إيرتران صل هالي وما يفدت تصلون يبلون إذا خلوا زمت أزلوا أكل اللي تزلوا أفتم حفلنا زلوا كم زخما خم زبالوا هجب على سهم ترديكي كم حارو توليدكم بتي نيدرج جزاء وتدربيكم قال توليدكم بق عن حلفنة نفسكم بق عدل لهم كتب حالو سلا تدلوا كم زخما خم زبالوا سلا دحزوا تسوى أنا نتين خون لا تمسكنا حزبي خرطتي بلا سأله إذا كنا حد صار جزاء don't worry أيك أتسألني خمس خوينه أوكي كن بجاه مالتيو وزي كابزي بدايزة عمل كتكني نعاهي عمل كتكني أبحث بتجرايكا أن إحنا خمس خوينا فلساسينا who are you من يخصخي هذا تاجي قرب الجواب لا انتينا نزارب زلنا بزي تي منسي زيادة نتزلو بزي قدس كابي تبقيسو لو زناي سلام تسفى اندحر سلام زدلي كانيرو اندحر سلام ناي كلتيوز بزي قدسا كاخوينو نزي حواف تتقيمكا نتازلاتك صلوا نتازلاتك اف ميديا ديو قلي ناي سلام مقابر ياخد كون كتكون انتفتنكا انتي يقول لك انتي تسقام لك كتقرع سلام كبهال كله وتم بلوتيكا نياتا تفسلت انزلو كنصلو ما ينخلينا بيدنا يكونون احنا قن ملحسنا كنقعاصر ملحسنا نصبق نجر كنتقملو ابيدنا يو من يخلك لك صبق نجر كتزارب انتي تسقام له سلام مسخونه حزب انت سبقك حتى كوسي حزب مصيكو حصار حزب ኤርትራ كزاربونا يسمعنان مرحتي وي لهيك ان تباهيلو مرحتي تباهيلو ميكروفون استوهبهم يم انصار حزبي انصار بوليتيكا انصار تهجر زاربو زلو ስለዚህ نحاتاتهم تزاربو خلو نملسلهم علينا بعبته عقبنا مالتي حزب مس حزب ግን ጎረባብቲዩ ናይ ተፈጥሮ ሕቶ ይድማዚ ስለዚህ እዛ ጓል አይፈልጣኔ ነቲ ትፍጠር ዘሎ ሓጓፍ ነዚ ሕጂ ተስፋ ናይ ሰላም ዝበሃል ዘሎ ክዘርጉ ኢሎም ንዝብገሱ ዘሎ ዝምልሱ መንእሰያት ድማ የድልይሎ ስለዚህ ቶም ፀየቕቲ ክዛረቡ ከለው እቲ ደላይ ሰላም ድማ ስቕ ኢሉ ክርኢ የብሉን ኣወል እውን ፅቡቅ ዝኾነ ተበግሶ ክገብር የየለኹ እዚኣ ሓንቲ ካብተን ደስ ዝበለትን ቪድዮ ኣብዛ ቀረባ ዝገበራ ባህል ኤርትራዊት ንምንታይ ስእላ የእቲኻዮ ነዚ ቪድዮ ኣይትምጥንን ያ ዝብል ድማ ነይሩ መልሱ ሓፂር ንምንታይ ዘይትምጥን ንምንታይ የእትያ ሓፍተይ ስለ ዝኾነት ولا لوم ليت تصرف تحضرني نقهو حفتيا أخله دحر حجي باس يلن أي تدكمو دحر أي تتهوهو قالس كنقصلين تاناي ناي أدو كي سمعك كله أول سعيد I don't know اتمخري كابي متصلو ويون كابي بقصالو تحسب أول جبر زلو أستوعب كان طريقايو اتزبالت أسرحيو سلامنتاي أبقى إمتاز أبير ترى من قصة أبقى إمتاز نبر كم زي كونن بنصار وأبدأ زلو ولا تقاوم يبلو ولا ونت هاجرز دقف زنبر قالك فعلناتو أبقى إمتاز نبري أدو بلينا مالتيو كلنا كم نفلت ميديا بمنتهى تفلت أدو أبينا مرقص الله زي قدس أبتزلاتو أدمعتيا تقرأي تعود كتبل كلا أدمعتيا نير إذا أبتناي بروباغندا وين زناي ميديا وور أم سايبر وور أدو أقداسي سبيا انت خيل كان أدو كتحزاي زلكا حقرات فتيا سلازي أتعالى ليه يد لي أخون حاجز يد لي أخون انت زي اللي أدقن أقداسي سبيا قرق سوال له أبعد سياتهم كل عانة ميديا يمتنونهم ميديا انتاي مالتي ميديا مالت ملغتي تم حلال فلو ميديو مالتي يوتيوب ديو تيك توك ديو ملغتي نايزخون يغون هزبي كابتها محلال فلو تغل شانل وي كمان قد مالتي እቶም ንዓዱ ዝሰምዕዋ ሰባት ናይ ዓዱ ስታይል ኦፍ ኮሚኒኬሽን ስለዚ ብርሆም እዮም ዝሰምዕዋ ብዙሕ ሰብ ድማ ናይ ዓዱ ኣገባብ ኣዘራርባ ኣመሓላልፋ ናይ መልእኽቲ ዝዋሓጠሉ ሰብ ኣሎ ደስ ዝብሎም ዋዛ ትኽእል እያ ቋንቋታት ትኽእል እያ ናይ ምዝራብ ክእለት ኣለዋ ኮሚኒኬሽን ክእለት ኣለዋ ስለዚ ነዛ ሰብ እዚኣ ክትከስራ የብልካን ሃገራት ፈቱ ሰብ ድማ እያ ምናልባት ብዝኾነ ይኹን ክትፅሎ ትኽእል ወይ እውን ኣብ ካልእ ነገር ክትከይድ ትኽእል ትኸውን እያ ግን እዚኣ ሰብ እዚኣ أول يكون أبير ترازلو زخون يكون من سيناتو كسابنا حجر كجلجز زلي كخسر زي ده المخانو ناي أدو ملسك بكم يجن نأدو تراي كاي كونن كميلو كالي سبانو وزت متزن بركون ناي
حدا نسرح زبل منفسون سميع له ميكيل امباي أرانشي كهلونا زي نبورو قندما زلنا في اللي بزوح كم زي كون استبيل اللغو كوينو قنا أبكد ميت وثيقة بزعواي الصحف كاين كلن تختاتي ليني كبرتها باللي نخلو نقفيتا خان نادخان متبعخان بلبي مسكن مساخا أبحان تقول داي زي سامع نسادما ازي أول يقلقلو اللوز بالكايو ودب كدمي بعت فتات زقلقل كايو قرب ترر زبلين عايزة يوكل كغير كايو زلخا لزوب تصرف دما مساين مسنابراين سان صبو غيرنا من للاينا يزخون امو مفتو صلاخي نخون بدفنو يقرا يخون كاخبلك دلي كينو غنا نفع صحفي خمو ابزات صمدو تبل سلاماويت محبر كتصمبر بخبر عدي مكه لغو يغني لنا نغزل كابصاي ميكيل امباي أرانشي ازيا كم دريا دلنا ازا ايري لاين تبل ميكيل امباي أرانشي اب فيسبوك بفلاي اكد داس صحفات يتصحف أنا فلتوني جن نيرترا من البعض مس بوليتيكا نيرترا كي سامع خلي نيرترا حلف زبللان أكيد أساس صحفات صحفني بفلا إذا ما أتي اللي تنتقرأ قبل الإيرتراويان كجبروز فتنة أبتنا يا حسبة أمره أبز جبروا له زنبرة قال كابون بزح زك على حبريتها تدوتيو سلازي أتنا حدقت منفسها بإيرترا هم زلون رلنا which is beautiful بحق تصبغيو معناته هجرنا إيرترانا إيرتراويان خلي بالك لنا نإيرتراو النزة مع كله نناس النتازة خبر نلولا والنتازة خبر نسورة عازة خبر نكبرتات عازة خبر نباندير عازة خبر تخوينو أبلوتيكا حساب كفلالة نبوري بس أول كجراج خليو نأول نجار كيبر حلو خليو أبتم بسرتنا هجر تطوز بلقنا نتهجر يدليايو حدثنا هجر نزل نمبر أنا كم ناتي مرداتي يزبل لكم زلوا أنا كبيرترا استوهبن ملختيكم كنزنا كرزلوا جن أول سبون ما كابزتك أمالو زلوا من جدي نايب حق عدني قيو سمدود ما نزيز لنا أفتقد ميت مجمرين تايله هجرنا أنا كنهند كن بقاس على حسابات كان سلاسل على كونفرنس كجبر على كن بالكلنا زي برحلنا وين زي نتقرن لك كنتات كل وقاي خلي كم سمتان هتهاجر جن انتهي تدلي تعطو بوليتيكا وحطوتات مس غزي كونيوم زي كون نجر يلن ايرتراك ساب زلا حزباك ساب زلو كل نجر كبصح يخليو انا البات نعبا خمس كات كويون ابربعتات كترقص كلا خزر داكا اتحساسبك هون غلزي نيشتي كل غزي بحصير غزي يزدل نجرات كم انت زغون يرقال سنه بيرترا 30 عامه يموسله قالوا تغرات كل تعامت ينا سنه تقريبا ايرتراك 3 عامه يتقاليسا سلازي متن وحس تقالسكا مطونو نانص ريز مص نجرات صبوق دما يزخون سلازي عقلن تغيرنا اتزلنا فلليات ابي زلت فللي ابي ختي قلل زبل نجرات تهريلنا نجرات شجيرنايم ناب صبوق قصنا كنكين نخلينا سلازي ازي اول زغبرو زلو تبقسو حزب خان مكاب بزخونه نشتي نجر سلتخوارنا كابنا بن كنهدم لنا ديكونس انات اخاخبنا بحبار نخنسرع زغبر زلو صاوعيت اي بحكي عب كبر لنا اول كابيرترا زمت انزربان ملختن بمخانو دما دس يلوني قصلكم ليدلي اي هوب زا ملختي توصحت خونغن كيبلكون كردو زخل سبسله زخونه دس بلاني قالس كنقصلينا اموناتن نقحاتن كنا خاب جيغانات اريمنا ابزحات من اسيات كاني امسمرم كنم صومينا مالتي بزح من اسيك اينقح سلازلو سلازي اب جيغا زلخا من اسي كاب جيغا هذا برابيركا مس عدخا دوبل مس عدخا مسكونكاخا مس كالق نخالق كتخبر تخيل انس حنسا سلاز طفاقو افتچقا افترسحات ناتچمالقو خنبر الدحريركا كن ناتكا مسلي كالاي نجر اندحرا منغست ايرترا حتو لكم كوينو مجمريا جغنا زبلا اني برت منكع تقنا بابي احمد دينا خنكتت تاب ديت غبرو تاب غبرو بلكم على الشير غبرو تاب غبرو تاب غور شير غور قلم ملكت مصالو تعصع قم نجرني نزارب زلنا تاب غبرو حوات وا لمتي خلاص واي اتوم ايرتراويان جن اتوم من اسيات حساب سلاز طفانا لكم ايتطفو مغنيات بعل وددري سف زي بالجنزب حزب بليعوم يوم حزب حريدوم يوم حزب قتيلوم يوم حزب اقاتيلوم يوم بدم يدليم حزب ايرترا اتوم من اسيات ولا امن دربيهم دخونكم تمنعشتو دحان تغاغوهم ابلبكم تملسوا ام منغست ايرترا تقاوموا لكم صقم يلهم كلاتنا ناي محبراو فتحي ناي لوطي حطو لنا انا نبعلي ناي لوطي حطو لني ግን ድሕሪ ሕጂ ታይ ዝገብር ፍንጭራ እንዳበልካ ምስ በዓል ወዲ ድሪ ኮይንካ ደይኮነ ኣነ ኣብቲ ደንብ ሃገራውነት ኮይነ ሕቶ ይሓትት እንድሕር ዳ ክሓትት ኮይንካ ዓደይ ከይደ ዝሓትት መጀመርያ ንኢሳያስ ቆርበታ ተቆሊጡ ክዳና ተቆሊጡ ኤርትራ ቅድሚ ምባልና
أفتا إيرترا خيدنا كنحجز لنا هنا أبزو خين كات زجبر إلكات أزوج من زياد بالكم أول ذا أدو لباميا ضربات خليا كوميونيكيتر سلازي كتكسر زي بالله سبيا أول لما نزا استوعيلو ملغتنا أدو بمستادو أي بحق رسيلوني سبنا نعكب زبل زربالو السخاب تكبار نري لنا أبقيم تامنبار إرترا هزبا وحديو وحود هزب سلازخوني ما نمسب كنكسر دلونات كلوانا ويون مريج على كلوانا يبلون of course كل سب نير تراونات كم زغبر كم زسات بلو زلاند عريلو I don't think it's مانجستي تصعبو كلوا زغل مهنياتو أميديا كبركت الكاز غل سبيو أدو كتبركت تخلي عنه ده سبت تصعلو بزي قدس يرجع عقم اللو بعقم يسرح له ويون نشتي عقمنا بركت لنا أدو تقبر تخلي أميديا سلازلاد ما تدليكا تزيد اللي أنا ديدو اللي انتاي سألا يخانو خون أنت أركان خسرع كدفوية بالكان نسب زيادة حجي نابتي قلل زبالة رسات كنسجرينا مجمري اسكزيا سمعوا لي نزيانة مودة تاندي أدهريو بزعبا سوشيال لايف أقدس فيديوهات اللي أنا كسقاهم ينون شعبيا جن بمريض ديو زفلو بسماي دي زعلب هيتفلتون يعني شعبيا مالت سور حيلي صنعاتن مختن حزب ኤርትራ ግን ዘቋርጽ ኣይኮነን ከምዛ ቀዲምካ ዝሃብካ ኣርእስቲ ዘቋርጽ ዝዛረብ ስለዝኾነ ብሕጂ እውን ዕድሜ ሙሉእ ክዛሪ ዘቋርጽ ኣይኮነን እዘን ምስጢር እዚአን ጥራን ዘንብራና ዘለዋ ልዕሊ ኩሉ ግን ንቕሓት ህዝቢ ኤርትራ ሰራዊት ኤርትራ ሲኢነ ጎዲልኒ ኣነ ከምዚ ኮይነ ዝብል የለን ምናልባት ልዕሊ ኩሉ ግን مرحنة منجست إيرترا كتقلص زي تقول سور مستير ترايز بلا مبر زخول لا درع تشكيمو لثلاث عامات أبرستي 3 عامات نايك ألسيس بزلقو اتي كاب ألسيس قدر كالك ألسي أبزوج 3 عامات نايز حلفة حجر حرام صوتات قاطمة من هالوقت سبز أورا الكات كتزاربول thank you كم زعينت ملغتك إيرترا ميديا نتورك تقبروا وزلهم سرح مچم نيدن ديدي صقبو اگنع كم زعينه تسفا زهب زربا كابير تراك مصنا خلالو لبونا نا ايرترا لبونا ناي منغسي ناي حزبي ناي منغسي ناي كله كابتوم منغسي كم زي لكوص خلالو حجي اسك قرب كتسعنا تخل نزي اسمعوا عيني كبت طمت زيت بلعي سغات صح غير كايد برهان نبر كم ساي قابلنني كم زي قابلكي او كبدا يرق علينيو كم قال يا اخي هاي مالت كايو نبي نقول الله يزلكي تبسس غاز زي قابلو فطرانو زي لمركو خوين ندالي ابي تالنت ابي يا اخي بقولك عدي رينا هاي عبخم عدي بن اشتي ميتا ابي كاي صنح ركبوا سند على بي عبي او كاي كارغو دا خوين نمبرا اسمران صيني اي تسانخون ولا سقاد يدي بلعك كم غير كبات حيت كاي تراين انتفتو اكلتي انت اللي علم تحت النافلي تقدالك ما تكسل لي دهلتي سخاكو هنا الهل كان انتفتو بنفس غواري حون كمبر زدهالو سينا دي ناخو مشقات زدهل بالعمل بس لستيها خامس حياه دك حيزة خوني ها؟ خو اسمعني الله اسمعني الله دي دك يا خيسكي كوميو تاخم زفتوس كوميو عينورك سب قد تكون يا اخي مع زدا فريتكي خليته وجوجو كاخلن نقني لان خوكم كتادي نكركني كطلع له انكبر زيا انكن داتي تعيدي ده انت فتحول انا ده إذا سبزي من يعني فرتانية تالنت لا تاجن نكلتي بعليها تا كاركتر تا فيلم كمان يعني تقدر يكات تاريخ بتفغري تي نحضر سرتا بيرترا هني تي سويته يكون بت they knew the art في وقت كميلات قصد بناتهم قانقوا يخدون يروم نزق قانقوا زغير كاب لسلوس كعلات تقوم اللي تبلكا maybe you might be right أما ودا تاجن هي وقت كمان يرا حضارات كمان يروح يجي كمان الله يخاطر زلكا سلزي أبديا مزيات هاي ذكريا سلوز دلوقيا زياس كسمعوا لي كان قرا من قدهم في ندق تبعت فيها سنيلكم سمعوا نقولهم كاسد دالهم
أب إسران حدا سنتوري عند حد أقوال سب كم نزيلك حسيبك تسخى ألن نتبلغها سرح جنزب تلفزيون دو عراد دو قلدو تناك أدم زنبرة زغلو لنا محجي ريدي إيه نحدار كقبر ويقوال سب كم نزيلك عند حد تبلا لها خونك كتفات حيغا أب إيروبا أب توغنا خاب إفراوتنا أب ننبرو لدلنا جيزي كاب جنزب نلعلي كاب تمرت نلعلي emotional intelligence يدد ليكا emotional intelligence مالت أوشتي نفسخا زسرحكا خدكونا لكا نفسخا زفلتكا نفسخا زوننكا قصلخا زحوخا عينت سب كتكون كتكلا لكا تري كونه أبزن رياضو لنا زبن كل سب كزالو كل حجي ندهلا كاب تبوت قبرلو زنبركات زنبرت تبوك يرندي زمل سالان يري أبدا زربازي عقن أتازيا emotional intelligence ولا emotional damage تبلك على كون زبرة بشاطو مجمريا سرحة لك جزان تلك تلفزيون تلك نابرا أنت سريكا شعو أنت تمرئها كتفاتحها خاطب ليرة لغي تاقوال كنت هيدي حزاقت مالت حداركو كلتي خاوين كاخا تقبر زلك هذا سبزي اتي مسرة هاونة هيوت قاون زغل تقرب كلكو امنكو يكونن سراح كتقبر كاللغا هيوت كتقبر كاللغا جزا كتقبر كاللغا قلا تقبر كاللغا اب هيوتنا تمكر كي خايت باي ذا واي زي زربازي كابيد متى مسيلكم زناي انا انت يزبلو زي فيمينيزم جنريز قبرو كونسبت سيو معربا عالم زفبرخو زربايو معربا عالم نزك على ايموشنال انتليجنس دو ولا ايموشنال complications نابلو 500 قنا فتهم زودكو اليوم لو كداي نغير زي ايموشنال انتليجنس بلا زلا قداسي بفلا بصراحه ادلاي زرب ادلاي نغري معناته سميتاتك هتقعصر كتكلالك حماق فيدباك مصاك خلو سميتك وحد ابيلك تملس كتكلكلها مستي مدرخو زمتن زربا نختب ايموشنال انتليجنس لك كمزي جنرال انتليجنس زلو حدا ايموشنال انتليجنس ما افت بروفيشنال على ما دايزيو ابي هوتون حماق يبل يلخون but sometimes كل نجار emotional intelligence تراي انت ده اللي كأي كوني زبلا زراربا وش يتاو زراربا يكونن بمسرته حدار كبملاغيو نسخة حنسب إن حوارون حدار كجبريل كان دروسين كنساون كومين دريلا حدار دما وان واي ستريت تقينو بفلايت حدار مالت فغرن حدارن كفلاليو سبب فغري ودق تنسيغني حدار مس جبر كاغن حنسب إن حوارون فلاي ولاد نسمته بستخلك كمتن كتكسل كتكل عليك إزي over simplified زخنا advices إنها بكان سبقل I don't أنك أيقبلوني كم سب زيادة نتي نجار كزارة بوليس جبا مخرن تدري خادم ما بزعب حدار نجيمي خاخ سمع زلك تكون غيرهم زحزو من سيار هلونا رهون بزمن زي أبتالك زي خمسة الكمية مخري انتهيت بال من ينكر زو عليه من يردز قبره يمزلو كما كرزلو ويكنا كرزلو زنبرو سب كونالو صيل كازي اللي خاخوني بلو انا نابن تجيب زعب حدار مخرج تبقى لغايه تنكغي معي the right example كتبل كتكلال لك انا فوق example دي زي بحال زلو نطبخي اباينوت اكندي مصام تدسر حزربايو اب حبرتسبنا يدبلكم emotional intelligence زلوهم دي حدار زقصلو ويس اتوم emotional intelligence زلوهم بعلمكم يزغاطمم you have to make a study انت زي اللي سئل كحدا كريتيريا ابكالو سل تزاربولو ام عرباي حبرتسب يسرعي لنا ممكن زارباي نغلنا وانا تفتح about 50% يزلو سلازي generally بزعب حدار مخرج صبغيو اقداسيو نسخه وين نسخه تمنسي نتا تخونك سخيخه كتفلط ادلك مغرك ابكالو سمع وسانه جناتك كونالو مغنياتو انت ير لو ميديا مسيلكم كل عينت مخريج زلو كل سب كايز مكرلومي سلازي بتحدث زنتك كبتحدث فرصك كهون سلازغل نسخه بنفسها تمركز كبابي خاتعذب كبابخان كبدي خانتا تماهركا كبعد خانتا تماهركا كبحرتسب كانتا تماهركا نسيك ان زغدسكا ازيا كبلي دلي ندهلاك قاوم وين خالق قاوم ليكم كن كب كل تماهرو تنكاغن وسقول نابلكو نايلو مارسي ابزكو دي ابقال اسرح حساب نرغب دحنكم نبلكم مزادر في زياخ قد فكمي ابتصبغو تشاو